Macron, يغبين تاوات مين هم واحد انت تكشوا تكشوا تعوج короче дауч дайсавиач тكشوا мобильная спроси сразу так борт был бог тكشوا يوم это где тут ан сопещу авагавин остразвеет я так выйду спроси выторваться, вот я вам загази. Alhamdulillah, Allah Akbar. Ens halvasti veitsa piesä vagavina o Franța нормально, tombo și metti răzveitu la sona primere. Axo răzveitu uida buisu tu lahtu ei dore ori ant mai sunt axo te dai savia ori ant mai sunt neatsi so. Mu tot belbos pamo metti do datas khair shuqi bana uida buqid. Haushi. والله سبولي قاسة دبوش تشست روحتا رويت نيورانو بوما دونا تومو دينا يسيلزت ادي ادوارا چوخا يخان أسبوع دينو يسوي ستساين زر بلجيني ديكيو سونتا زويشاني يازي والسو زويشاني يازي زويشاني يازي ناس خوزا خوزا الله سانا كير دعم الويل اشي شين ويش شلوم زب شاستم شين هاي أقي أتشيسو دينج عامل باي بيش شوق واسيواجا ويايس نرمالن تستواملوش بريزي أتا نرمالن سواملوش المتع سبراخ رزوي تي ال سياتش بيلو إشتو بلجين عايشي خاتيز بوسا إيشي خاتوما دهسا إيشي ماري عيوباس أقا إش بلجيني هوسم ناني خاتيز دبون دام دعيت دهتشي أشبو خوزا لبوم سوج خوزا ده Ну, крематорий, согласие, бля, езерят, после согласия. Хаял сих давалар лада, гарвага мен даззак вазда. Чукашу истон варват, мацаду только страшно моду. Söyle kebap, buzulna kebap şey, dert diyelim. Жижба. Kebap şey. Ela, ita rez varso, lähta so tövälcha, mosu mana rez varso, lähta valit se järsun so. خليها ريتك شي دقنا زوج دوسير بعدين شي ما أنا مع أخوات أعشاب ما مش عشان أصلي علاقة ويروش بيه والله تدا سونو مسا. Страшно دي سونو ويجر غيدو وش غيدو والله. كشوا داسوية شو كويسين إيه كان أو ديلا سويلا سون ديل ملوتا ديلا دوز الله سو ملوتا ديلا سويلا وات ديلا الله بدوية دون وشو شو ده ها صفون دياس صفون حقيقة طبعا ويش تاع لار مزش تاع وي دل لسه متي كرش هنا وي وكيرة ديونا تعليم وي لسه دو تعون بيدان دوش تاع ده حوجو شرجة تنا حدوش لو سلام ده وي تاع أوبشي فون ده خلا أسوان شو دلنا وي تاع أوبشي فون كوي شو ده تيوا كيرة هم نخلات دوك باخ دا ساق كروش لاسش تعلق كدروي تخرج تحين بيدين خندوش أسفون كوي شو ده تيوا هو فيش تعوض شو فون دي فيش اللي هو أنت ويلشم أو على واسع لا تقرأ شوي باترش لونه نو هيجر حبوش بوبيت هيجر سيجر داس يشتاع أي وقت وشي وكيرة دعوة كنا تسونا حدوش لكم وي يستعوبشي ويقوم فوندن ديل تعال دا دي لا تشوت ديوشني تشوت حقيلنا يستعوبشي تفوند حقيل شو درتي هو انت عيال فدي يلا تحير أفضل شو وحاول تعوي كيجنا تعديش بالبوش ويبتشعل كز بالبوش تلبيش شندوي
شنو فايدة خير بولش والله بالله اسمه وليس دياز مالي الماجد عيلة ريز ورسو زويلش والله ورتابع عن سون شغلان ديك سون هدو اعجي تابع انا كشنش تعول بو تاقليت ويدن إليش دوش هي الخيز سون تحسيت تتبي لري ونيري لري بوش إليش بو إدي غيو سارع بخوش يشتاس إوصل سالدرم شمال دوكو غايشنو انت ديل دا يوك سخش تون عدل دو سخش نيكتين وعهتري هدري وجدري ده دقي بالبو ترد باتس دقي دالبو خسر دي إدويش واستقبو وي ما شاء ديل دا الله وقت سون ما وقت شاء الله سايستونش دويتش مو بمبو صاحب عسد إخلاري وإشخلاري بوش مو صدق تغيير موني تابدي صدق ما شاء الله ما سون شاء ترى الله أسو إشتو تخيشنش تعوالي تب تعديك بيش شوك عشان دو الغاز دواجة وين دات نормально застуаму шо поле тер тап дайсак ваштуи шо чуман чорез ворхсо مكره اه i حلقة ودريون هو ده اسمه سكليفش وعويل ده دلميش har papriråd har velkjent lett bovilsmål og تغلى هو سيخ رزبة سدوح فإيش تعوض حدث وقال يعني شو شيء تاقة ما بس بدي لوكس اتوت واق ما بيني او سان عنو سان امنو تسو اشتراز دمولو هو في إدريون هم إديك ورياتين والنسام دي الإنسان علام مش قاعدة خز موخ قيتش تشو عاونا دعهم سودا ده لو نفسه يوتشو قاتش لبوخ دعوز دول كش دوي ها شو خصم نو يي او لقاتش لبوخ زدو يتستجي كالخ يوال كشخل دي شلتنا دين دلبياني واخ سيخل دي شلبوختن والله وراس بسمعية الدوق ايدن هيتسا دا دوكش دال دال دعوة ريز واسفر واقور ويخي شوية Goião, uma estatada umstego kan sadüştege ديلا تحشين لو سوال ما تعدق ما تعدالهم yani بشترزم sadegam hava sanki panista diye şu جيج ya ما yuşu دلدي bana مالز ما يشي بوستو بيت بوستو مش مالدوك دول دي لخاشن ويتراح ما hadi ha uşagat yaşıyor mu diyor ديلا دول دي لخ سوليش ما ويتي سلسونال من سوليش من حوالي نهروي جاد دعوات شعوش روي بجن ما ياي اشتا ما ياي بوش يوقر جرجل وخاد يحشو مش خيطسون يهمش شونا تيزي تا ادم عوشة كاد جرجل يشوى شونا عوشة مكيتي ادم جرجل بوش اخلق تيزي تا كيتشنا وكان حد يشتغل من سالم واو عجال سان دعوة الأول بو ما زدري تيزي تا عملي لتبو وجيلي هيل تيزي تا رزبوش يوقع وقت اللسو زدري تيزي تا الأربعة بوش زدري أربعة تيزي تا تيزي تا رز ما كان دي تويت الناس ده هتصور زدري جاي مسجل اسمه تيزي بتاع ثبت اسبوع زدري تيزي كيف تا هم دودوي دو فتيغون عربو هم ده ويجدي ويباغ ما تبوغي ويجدي ما تبوغي بوخش ده تيغا ميل دي أشياء شنو ودي أشبوكش إن زوجس دو تعرف بيتن Allah sabagi tani Allah hocam Allah şey Allah وحاجة ميكش مدودة تجري زدري عند ات ولا تاع بروبليم مندي تي ديلا ويتا دايو اللي لقوني بروبليم سون كا تيزيتا زدري بوش تيزيتي نسونا حوالي تشبه تعلق خلص تيزيتشكا زدري يات وقت زدري كيات زدري تيزيتيات كياتا وبشيات يقعد بروستو تيزيان سير عربي عن سير خد بيختار
Uçkerta bağırsak işte. Mesela Haynes diyor ona devuş tabi dedi de Haynes'i Nes gelgöş nehi işte zıdır kadın bu ehtu seberle haberli. Zudaş hata kerta on ahuyta şey sin o što izin primer zudri aşvol. Şu kerta on adiç belli üst o kerta derce zudri kadın bol zudrin bağırsak. Gergena o şirket kadın besto da belgar şey bilir doluşlar. Makro i Ah. baqdon stiduocainir i man hits a edge degdegson чисто боржна бор эскерталец зудри вообще бэбэт может чвахал грибуш Ne ya şey تحوش bu. вообще зудри бэт Şey bu kez zudri tezet in halgoy boşna например tezet versen seydana işi deveşi zude men o şirket tezet abi olsun boşna sen tezet tabi gör ko zudri. İnsan zudri üç bahçe oluyor. Zudri tezet Allah teç var zudri kest üç bahçe oluyor. Bir geçe büyük zudri tezet. Usul derken şu usul tapayı boş derken hal mi yaşta yaşta mı bezen koyt ata mar kabul diyor. Hayat şöyle dili on şey emer iloş değil. Muhammed mek daun seduaka. Oriz. Ay dil ne altı mek daun da kahpamadı dolarız. Semek de koydan şunu o çam bokas. Hon doş miqın sagat ya şuk şavak uy. Allah kurban hon doş miqın sagat ya şuk şavak uy. Zoals moeder is deelde. Ja, wat man dan als zo'n farmat die meer gezien. Gina dat er farmat is dan is tel hauze din halt is tel hauze din dat er meer gestoucht en toen zijn yaxsi batsa şu şu tero şu farmat zat zo ay etra tadena ne chino. Zat hautas tel duiti ya mer şu toen zijn tredat libamos loje. O farmat ter. İşi ben farmat ter do amos. Sun farmat milu maça opşe çoğayna ama. Değilde omukan miluti farmat el internet çövel leganas farmat gervisunu точно сасан жимак доз яхси батса ikwarta zajim farmat jim wargo jim glar fermal farmat вот что ты гине бе ватсом виштим жизнь гине гал мега таплен Uy bağırasam sabede ama. мубара цакитра Parmat uy şuksan uy. Miq şdiysa. да удер да farmat çavuş da Maşa Allah, inna Allah. Ава farmat çavuş da gova просто çuak çağlar çavuş jima около sada var farmat çavuş sada нет ни одного человека Elhamdülillah, brat akhi. Allah yediyor. Dikon ve kaçak. нет гёрти худу гаянцын Ist Daldin hadis zu Dalin, nicht du all zu Dalin, dal hadis pa Jadalum, nicht du all kerst du ba wie Schubat. Und da gas man da Jadik nicht du wie mu. İşe potak duy, işe hitne. Ve dedim ki, işe potak duy, potak. Del da bu Deutsch beşe beşe Potak ne sen diyorsun, şey hitne glal diyor, onri iş buy. И поток, ну и сейчас жина гла, и поток терга, да. Нексен терги, парма таушлой, от поток чуа. Так, иш дона, иш бог, иш бук. Нексен терги, таушлой, дила, стас, от парма тюцек дона, хочется диш буш. Also gimsa da kepschuch, da Stambulschuch, schuch da mehr Hausen, da ist Hallhausen mehr so, so mehr Tun mehr schasdel dit in der ist Deutsch na maja çist şimaklar. Al işte jumos dünda lilin dus armet evet şan lilin dunu işte halauzen işte lilin der. Atun şimakin doja halauzu ul ve lis ra saçu al parman du Deutschland sen şimak da az.
Главное, يحسب стервог, что тоже просто еще зима олыше, год формата. Социально 55 лет, так, возрастное изменение, вist яхсибат, что она это тоже, на оставировать, его там говорят, он там вама вилай, Франция, авиануэл. Palma tuiku šo. Palma tanālis huja dīcerskā, sīreskā, un hadīskā. Mums Mahmadi, tā mekli, tsuni mek mūkhala uši dīsnādui. Viņš dabās, parmata neapkāršo terdutān. Vodi, dar vada mocu. Uopšte mek mūkhala dīsnādui. Schon yok ya kalsa geç ağırsa modu halde modu marınış destiniş beceri Ola, amaru barış oldu der, alın hulu meli khila. baseri da dela çok halkı beru bu festan halbar Da, Macron hamam şu Valla, Later duydu Qurayshi telak asfalda o teper miq dada moyos wa ya da umrela later. schon wutziger, mehr schweig da ist, das heißt aber, besser, bez nach, weil wir schwarz, ist sehr hunlielde, mehr stark. Sen de andat, mek sıdoş, uopšte variante ühinta, sundoštegi. Mums Mahmud šo, te dutie dasti, hala, sun del mek, del dīcuni. Sun del armon, del hala, sunat del khila asuna, mek. Dadeš da laha, sunat del khuli. Важмешсан доосунож нешта лило цага пока. Да, Макрон, hala, sun dīcuni, mums Mahmudu. مواجه ليلة أبي الناس مواجه السنة دول ليلة تقدرون سنة يشتغل تكون أبناء قليل در واجب دو أبي ذات الدنيا قليل أتعرض أبي ذات الدنيا قليل بعده شيء مي أبي ذات الدنيا مجرد Кемилу Исхана, Мисхана, Заметтер, Франция, Моля, Мекшуака. Mikrofon, elini yuka uyon. Ага, Моха. Mikrofon, hök daqodini yuka uy. Şayuk mikrofon, telefon şamayu. Yürü, miçereyla. Operasyon. Telefon miçeriyeli ba. Ha. Viss tolāca, viss bjāk man bila ošā, ender volan. Žaukēt, tu bēhkum bilišies. Tā ir mikrofon tu yuka tā volāca un gālā haigar hajies ādi. Tā ir, un tā ir, ladu, žaukēt, es būtu, tā ir morfijāču, galu ēkisu. Ladu, dostāšu, negā, kā tumhilā, negā, gočilā. Tā ir, un negā, gočumhilā, atvietala, vistala, samudēdas. Tā ir, ladu, dostāšu. Da je ludušu, i tada on češte. Masalim dismo, dizivoje, oni su oni vejdmo baci, reče, nakašu dizo, diza, diz. Все, gente, došum za telefon, ja, 200 euro sразу. Давай это, ладу, шушимся. Asami hui bilga huk segola miyak smukhla miyak mu dali diz вообще dali tsadiz al вообще sen doshduan miyak sun suno dropta tawu kutwa endo Miersteg zaras yichab khiliha sonsun. Mehter yo bedgavish. Muzmamadi. mu ichaba Yichab khilitsundos kay khalti khalatyan. so what also mesh yakhil wahdaga
يشاب تو رسم ميقبر ميقدات Sonralet, som att det inte är utskrivet som så там просто и чем были солнце. Yok, sen böyle demiş, представить, о, يكاجر جابوا أول يكاجر وعاهت سكسي شوي وعاهت ميقش دعداش مجيتن هو بعرف شو يعرف تواشي سر مولزات إزي حق روشي تسا كنشي تا وقوتن وطو جدات تسا كنشي تا خلق مكي تشويش موشو رسم يكاجر يوش يا ما دار ما دوش صنع كنشي تقول اوكي هو إيرتوتن وزدري دوخر إيدو أخطاء عندنا مجيو صورة دي هي شوية زي المعمل درجة لا فروض صورة شيء сюда есть, а шиء наложить, наргизга есть, ну, короче, там, между прочим, في خلات خلشنسن في такое خلات خلشنسن يا стиховат, Чи дяк бат чун лин дуй мук аза шуах сурмая. يدوس مش أنا ده فرنسا إيه متى فرنسا عاود فرنسا وين خلاص ما se mot av och det är tror jag ما شاء الله ما شاء الله ما شاء يا دكتور الله يا نعمة يوم ده الله وشيرني لك سم وقف يمين يجيب بتاع ده عاد بيتكلوا لا يورو أطلسي تلاقي باب اللي ده شيء هم تغذي هذا استج автопортрет улица что реконструировать даже هي كاجر وولل مج هوا وولل ما قاعد شنو بعرفش تعاق بعرفش كيف باش تواش وكروش ستايلكش ده كنداس بابا سي خلات تيوخ ويرت هي او كروش ده سينس اي بو بيست دو حال Så sade det er til pigen, så vil det have ud til bælts. вот Vil vi så der MK's jukke til at have nødga gå der jo til Aspo. Vil vi så der til at søge bakker op i nødgaben. Goro çukuyasan, vilbludu çukuyasan, tulta sen diha yaşta, yıllı virdali yaşlıyız. Vil силиш подогнатнее ходишь, что вообще низкий посадка. Да, тунде лилиш, мадусариш, удобно до. Ja, хи тяцакой, хейнался, инцоца. Такая элементарная решение, что для тебя. Царь подогнатнее хоть штукой. بوغاري كيزان هلوك يا أوزبكستان عندك مدارس ده شنسة محمد يق مكة بكسنا بيت سهو أوصله مزمم أوصله محمد صوص محمد بقوله خست وشوك نار وشوك خز وشوك بو ما عنده مزمم بقوله نار سيز وشوك بقوله هو ده شو عليه الصلاة والسلام سيأتي الله توشهم سديد سنش ديت سديتنش مزمم وه يخلوتن بوش يقام يشديش بوش هو ده شو عليه الصلاة والسلام لدواتي الله أكبر سبحان الله أو ده إشنو هجاه أو مش أو ده لروشة أو ده إشنو إيش سام مزمم من نعش كي خشبو سام مزمم مواتي سام محمد مويو ده لا دو سو دو دامو ده زاجة يا الغزوة ما شاء الله ما شاء الله مكرم ضربوا شوية فعلا ايش تفرم ده قالوا ديز كل عم ياخدوا شغل صدوا شغل هم تحكي وبي شغل كيجي هو فرانسوس ويوا برات فرانسوس ما شاء الله فرانسوس كان важный stand also Персикует член, моя жилет, ты лучше бороды, да мужчины нет. عليكم
ما شاء الله هذه نحتي بيتوش على المرجع يخليه شو بصدو بيري كيك سنبي عن شو نادين بس وستنبا صح انتي بيتوش ساساسي Слушай, хватит. Сон гулчу дадела ренз. Эмет ок болой волчи гой. Харнири алха. О худи але цюнг хатта. يوقوا جميوه Чувак. ثاني ولي وقنا قاعد يدي وقوا شكاتنا ميريتشو شيدي رادي أحنا تعال وقنا جوبوش عشر وينزل إنس أبو جا وقنا جواس في وقنا جوا А ну, Серый, отойди чуть. А ну, Серый, отойди чуть. А ну, Серый, отойди чуть. أسمي وقنا ميولنا جوا سيحكي شيء هو أنقاط الدرخش صالح عشروك وقنا خلي مدى شو كان عيرا شو يدوك الحقوة قال لك شاف لا شون برودة ميز نير وين دون داس كوقنا جوا وتشيا Там джазакуллоху хайран был, из арабского тататам, что там что еще, короче, пел больше на сэр. وأمير مهاجرة فهو مقلع خيات جيتلر يسال أدور شاطر ما شاء الله فصولي مو معودة ميوي هو أمير مهاجرة في مجاهدة سمقيدي شوي بسم الله الحمد لله بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. Всем братьям и сестрам. Я от своего лица и от лица своих братьев хочу поздравить всех искренних мусульман с праздником Ид аль-Фитр. Такабаллаху минна ва минкум. Пусть Аллах примет от нас и от вас. Пусть Аллах примет все наши благие деяния. Пусть Аллах простит все наши грехи, большие и маленькие, скрытые и явные, как в прошлом, так и в настоящем. Пусть Аллах укрепит наше здоровье, укрепит наш иман для распространения слова Аллаха и джихадом на его прямом пути. Пусть Аллах поддержит всех наших братьев и сестер, которые сегодня борются в Сирии с ИГИЛом, воли. Пусть Аллах поддержит всех братьев и Джабхат Нусру, и Даиш, и Джайш аль-Ислам, чтобы они побольше между собой перебили. И загулят свои братья, что Аллах пускай им кайвахтил терял, Бог, ну, ты я муха. Хочу, да, шутку, еще хочу. Аллаху Акбар. محمد رسول الله. الله أكبر ولله الحمد. الله أكبر محمد رسول الله. انت اختلاف وصول المسيح يوتيوب تقول شخصون ويت يعني Саляв шоу искренне верующий Саляв Курсов.
Oh, so what So, was but it? ما شاء الله إنا لله وإنا إليه راجعون. А ты докажи, что ты салат. А ты докажи, что я не солдат. Сдаюсь, не смогу. Аллаху Акбар, я тебе подтверждаю. أشهد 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 أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله. الله أكبر. Сирия, давай. Намаз, вали. Пломби. Там я шук уже. الله أكبر. أكبر الأكبر. Там сосина баца, Allah нова джихаля, да, там я шука вьюшу. Муз Мухаммад уммат яду. الله أكبر. Dikta tuoja, sana tuoja. Lilla luko. Baby اسمداتي يا داتي وش Boy, and do look well. You boy and the boys look well. That's a problem. ما أنت شاولت يا بيبي and عطاني دلوقتي not the boys تيجوا عن the boys درمان البيت ما boys ترى شو عم boys ما boys now هذا هذه دلوقتي ما تعرف What's your boy? Your solution, that's good. Okay. Boy, Josh, the boy. Kana boy, Bukana, Isha boy, Josh, the boy, постоянно boy. Да, boy, ha boy. Просто бей эльбен, ума дат. في حاجة تجينا شنو بالكون تقول حباك تقول بيان دوليش ولا ما تروح بيان دولة بيان دولة عشدول ولا لا تقول كذا توني دايما بس بدي يعني تعرف بس بدي بنوع بعد وين شيء عاشا بيش Am boy, am döli açı, boy, am sadayla. Işte, boy, açtı. Когда boy бишку, что boy шейду, когда его чан. إيش تقول إيش بايش ليش بعد بايش ليش بعد إيش بايش ليش Boy, шмиш буцала единственный проблем. Джамбетов вернулся, чтобы воевать против зла. حدا ثاني قيمته يا رب يا الله يلد الله يا الله يا الله دقتي عيني ذو И в номинации «Актер столетия» Оскар получает Хусейн Джамбетов. صعودوا هم ذاك شون سقيف صنصحاء وجي خلدسن هم ذاك شون سقيف إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار أولني تالي وقوة عشر مباتر Марх цапа, чомшкала. İndi kere sonra Bu yaşan! Çünkü çare çuka burada Mare bu te kaže sada taj ode do çare
الله أكبر. أنا دوكم بقول إن شاء الله يصير ليش لكن جنبي يتوال يتوتر ما أسأل عن وتوي الرواال Hay video yok şey. Пускай видят, как их люди видят. Voilà. الله أكبر دعوة دي سنة وستي حسن واقع. ظل القدس سوا سعديسة حمد وقت يا أخوة عدوك حدات إنا خوش حخواتنا عس إرقع واقنا حين صلار يلا عمج أو عادنا عدي تازوا سونا قويتنا سبيد يدو عصو وسطو سعيد سيشة خليك بسم الله غدنا يسسو صدق عيشتو هو كراله تويوت عنيق أرمل وزوبسن فيالك مليال تقوحسو بيزن بعندوش فيل تقوحسن وش ناخل وش ومديت عود الهو ديك يا Из его Караматова, шейх Убайда Караматов, Абдуллахаб этот рассказывает, некоторые доверенные люди мне рассказали, я, говорит, был шейх Убайдом на корабле. Фавахалят, этот корабль, говорит, остановился на мель. Остановился, не могли его толкать, пошевелить не могли. Шейх Убайд сказал, завяжите, говорит, этот корабль на мои яички, я выйду, потяну его. Они завязали это и вышли и потянули. И вышел этот корабль, с этого мела вышли, дальше начали плавать. Вот эта история рассказывает Табакатуль Кубра, 404 страница. Что мне говорили, сам наговариваешь, там это нету. Маша Алла, Маша Алла. يا مجرب سكر شكرا ده يتجه ودعين في يشر وسيط ناس مؤلو يعني. الحمد لله ديك عدوي وولش إيديك داديش فرانسوز ويشن جيش Он какой-то город заходит. Он какой-то город заходит, шейх Али Бухайш. Шейх Али Бухайш, когда город заходил, когда он встречал этого города шейха, уважительного человека, отвечающего за этот город или село, он слезал свои ослихи, с ослицы слезал и говорил, держи голову этой ослицы, пока я буду совокупляться с этой ослихой. Клянусь Аллахом, 489 страница. Если он говорит, не буду, если говорит, земля, говорит, его держал, шевелиться не оставлял. Ему один выбор остался, должен был держать голову. И он это держал, и шейх совокуплялся с этой ослихой и позорился их мэр города или сельсовет этого села. Инна лиллах ва инна илейхи раджиун. شيخ رحيمه الله والموت ده لا هو ليش في الليل شبالك عبيوش يا حخشتك حاجة سبقت بي قوة دعاء اللي المو يروح يا نوش كلر الدنيا ليلش لحظات سواء متك بوجه شيء كرامة داتس شيء كرامة خلن دون داتس اشتلات بيزفتون عن شادو دنيا كوا ليلش لو شادو شيء دوني نوك شخ دا قلص ما شاء الله ما شاء الله مضوك أوصنا نعمة أوصنا كرامة يا أوصنا ديتا ما شاء الله دوكم دون 6 странице.
То, что мне рассказал, говорит, Хадж Ибрахим, я к ним вместе зашел, говорит, один день в баню. Шейх Али Аль-Умари, вместе шейха Али Аль-Умари, и с ним вместе его хадим Даббуси, Мухаммад Даббуси Тараблюси. Мухаммад Даббус тоже его хадим, его слуга, то с ним был. И он, этот был, аху ихда завджати шейх. Он был брат, один из жен этого шейха, имеется в виду, его шурином был. Кроме нас, никто тоже в этом бане не был. И я, говорит, видел большой карамат от шейха. Что это? Он, говорит, как-то разозлился на своего слугу, и свою шурин это. Он хотел его наказать. Шейх взял свой половой орган из-под свой этот изар, из-под своей нижней части одежды вытащил. Так удивительным виде, говорит, она увеличился и поднял до плеч уже. И даже увеличил выше, чем плеч, говорит, удлинился у него этот половой орган и начал с этим половым органом бить его. И этот хадим, этот слуга начал кричать от сильной боли. Несколько раз он так сделал ему, потом обратно вернулась. Обратно, как было, стало у него свой половой орган. Потом я понял, что этот хадим, что этот слуга какой-то большой грех сделал, который нуждается такого сильного наказания. Когда, говорит, этот Хадж Ибрахим мне эту историю рассказал, шейх, говорит, рядом стоял. И он, говорит, сказал, шейх, не верь его, сказал, говорит. Взял, говорит, мою руку, посмотри, сам сказал, взял мою руку, говорит, поставил в то место, где его половой орган находится, даже вообще там ничего не почувствовал. Как будто, говорю, у него вообще этого нету. Фарахим Аллах, ма актар аджаиб ва карам. Столько удивительных караматов этого шейха. Инна лиллах ва инна илейхи. Холи, то уже мосито удову, что сюю, это сега и чана was вот теш. И вот пришхоса клох тебя, холи, он квартал dit на год, забяки на год. Карамат гейт наги بيحكي نجي يوخى لا تنسعي وتسعن يوخى لا تنقطع شيء خلقتي بحبلي Что это? Суноши, лайк, لا شورين Суноши, لا лайк. عودتك شورين خلاك يا أحمد يبش مدار هذا اشتاهولي وشاح قرني وشاح شو то сибирян хуа ецона и хла юхалатна хла ютбакам китана хла محق хла ластина хла иша мазитца хла тига та интересный момент хинт баба карама дишуй Аллаху дал карама дишат يعود داخل الذي تدي التدي داعي حي دأسا يخالات نشي سابدي خدوار حبوش لا سقط نشي يباشي ووقع حيق موحي شهادك دعيازوش لاش قطع الاقتداء فيديو كامل خلمة تغليت وين هدوك الزافيس تغلط يقولم يعتري تبيعتري دعيازوش لاش قطع الاقتداء تبلي Adam je ocelo zaeciga nahel što borde ena was tudilla e krema tel sam satin halulade خلا أول دري تعمو ساسا زين تعبايا زين ويك حديش مدري تعبت دوتو شيغا ديش دات بو روكو بيلغو دوش بيتيا وشا سام انتريسن كودوا طبعا أسحر فيديو حقيا يا هاي أنا أنا داس داغوتي يجيتني بشغل و ديسنك شغل و بيتيا Особо Петя, да не. Сом Петра сам заберешь ба. Ну вообще это хир ли насуни, так это сагает не цанна. И видео сагает, да проект сагает нас.
وطان دو أسي فيديو عائية سنعجي تاها طان دو دا تاجا سيولي هاتا همي أهي سيولي نيسو هر سيولي نيسو تروكو تندك حبوه وقو دو دا شيتوك دو بيديا دو تشوك تعني هم بيدين دوشو شيتوك دو تشامو حقو دو شيتوك هادوش دات شينيش داخوش الله يكرامت يوش بوشة بقدوش أما تابتك عيازين دوش بوشة تامو شيتوك دوش ريال نتوك دوش بوكو وتسا دوش توك سعادة أنا عمتي حقو مدوش أتوك أتشا أسي مرقل دوشة باشي دا مع هرب أحون دوش يو تبانيك يوكي وتهم نقيت ريك تسخي الدقصة شو ستينخ تيش دو شاشتيش دو خم تاء عامادين إتاء ديونا اتخمان ديونا تبيلغل ونشين بقل دوتيا يدات تيا يشاش عامينة ريدو شاش ديش خميلة جواب دلا نخيشو على سنتواتيجا اسمتا دودو لي تشريقو لي دات سوديا ديونا سجواب ديغا سخمي أقول هو ده حقيقة والديونا سعد عليوش الديونا سوق جواب ديغلي ديونا هنقبع دينش بول ناخي اش ديوغ داتا على اتيو داحوي دات ادمون معمد ديونا سنة ملكة جواب شا قلبو لحيرا بول دعوت لنا سونتا استراخي اسوق امير سوقاح باخر مسا كلامي جرحبيز حقا مش شيء دعيت تديو نشي شاش ليوا جو قحبلي ساوند دي لوش بس نو اسلو هذا عملت حقنا روبلايا حقو دو شيتوك دو وحقو شيتوك خويو تا عملت تبتر عيازين دو عملت حقو دوش حلقه بضيع دو حلقه بضيع هرت دو وسابر دي ده حلقه بضيع حلقون تدو قابل شو نعرض ده شو بابا ساعتو دوچو تدیشتو سمورتا تخلشو سمونا بی کرشو سكافر خل سخيبه كل جاهل خل وأسيان تديشتو قابل ديان شك شيء تدلشتو ديان قابل ديشتو هم سوسان ديان دا شقام أسبيش وموت كيش أدمو ندوش كجا شادكي بكوارنا شاشتكي شخاتي شعودو عبو قال خاتشا مدر شو إيش مو تحمط مو بيتر وساندويتش عن عودو خبر وبشي ساندويتش وار ده الله هو إيش تاني ويش تاني هدني ودني بوشك يو خبر شو شلون يوصون تعاوش بطرش ده تغيير عقيد أحكي جوا شعور الله مستغفر عقيبة كلها هو شيء أدم ده هالمدوقهم ده هالبق الله هال سون زا نرجع سون زا رجع بولا يون سون أبيسني تيشا أبيسني تولي جون سون بيلقل ده قيشا نرجع سون أس أعمل شو ألسا مش عامدين شو ديكينا أش ديتيش سون صدوش عشو دقولا دي نخيتاخي نا انت اش سيك ديت الجون دا شو دي دينا ساعات ايشي اس خيت نسون جواب تغلي شو نخي داتي سون شوغر خي دوتي سون خحل وندا شو متى هم سون هو جلبن كما هو يدوشون
يوم مثلا أصل تشرع دعوة إسرائيل لاحي هو إسرائيلي هو ياتي إسرائيل كليني تاع قوس بكلي يجيبتي واندات أسكي يسكي واندات حجر يقنا أسعان صدر أجيم شادو إيش شقات عامين قصدين وتدوش تان يشا عامين شو تحكي يا غيرتن دائم غيرتن تحكي غيرتن وشو قاقين موسو نسون أسدل شخاطر نجوب تستدخل الوقت ونداش دو حين تسو شدقي عاشيك ويجي عد دي هذا يقول ده يبو صديس خبر دي تنسويق نسو جاقيا وارش تقو سيد يوزل بوش وطان أشدي شتو تيتشن تاعك وقتن دات شو شايكي بردون صديلة تيشر دربوش اش بوغل دون تقابل شو دعوة ليه دي شيسة بقو يسة مثلا دو إن الأحد يجيك بقضو أو يستطاع أش دون دات أس يجيك بقضات دون شو همان دات يوشل ضيحة صداح ملو آدم صداح صداح يستطاع سوء تحقي غيات شو دو ملدو اشتيل هو staat Esther, hon wordt in 100 huis, daar zijn er wel de huur, staat de hou ze toe, is massagie de duur gaat. Soonga, als Amina, zo te richt dat zo ook. وده حنا شابش صحير وحوش باتي حير بابو كان تعرف دوس دقيق حاولت حكم عملت خاطر دوس حكم دوس وقت يعرف واشتا شيكون شو استعمامين شو سيقا كروش اتان كروش حال مدير وش مدير ودالا هاتسونا شو سسين تقيش مدو سهم دوي سهم تاني دين خايشو صدق جادل صديلق تيشر تقيش دوشو ياي شو تسونا جوابتا قوانغي دويشو اش لباقي شو الله يلي دويشو والله شتون جواب بو اس شاش نور داتي سون هاتي تقيدوا تسوغت عون دقات غير تعبوي شي موت بوي خشاش تحنا يبولر باتا عشي سلك شتيعا دا تعولي دي شاش تناخياتا شاش ناخياتا لفريز داتي شتيعا دالش بلات بي موت ريتجو سقيتم قلبا قاتا غير استقي واش بولديوزن كيتم قلبا قاتا إشي زل شتيا دالش بلات بي إشي موت نقع سندونا شاش أسوما إتي واش شاش دلا أسوما دل شي جواب دلا سون جواب دل چاني شميرش دوك أستبوت عنجي هم سو أستبوت نسفل دونا شو جواب دافت هيرتا يشو ديلق تيشن تقيد شو سي سين قيد من إما قيد بوق بس قيد شو سديلق تيشري شاش ديلق تيشري تحن مخيط ديبو وش نقع سنة صدوق ويلي تاني دون شي ويلي يوش ياتي شي دوت شي بوت شغاتا بوش دا شي بتاعي عتي شي قحبو ضي شاش ليوش ديك زدي شي قحبو شين ديك مقيد يسونا مقيد دي شاش بقلا ديرق تيشتو شاش باخا حقوش تاقيش ديك بقدك بوش تاقيش ومات تديتون دات ايلق قولق يومات جوحتان شادو يعبيك دين مسو كيبر حكوم ديون دوس
ديش عيش بونا وتيتسا كوشتوي شاش ناخي هذا قيدوش لا شيء قاعدين شيء قاعدات عن عقلنا عيش دورو ده شيء تبو ناخي ناخ الله أكبر بس ناخي شو الله أكبر آلة يقلك إلى ناخي شو تا أكبر ده تا الله خيات قديش دوس عموز محمد بوشون ده تنتحي تنقيا يو ده تخوي شنيدي شو وتا دقو يشتون أو سمعت دون دربي انت لا تحيتنا شو ده تارك روب ديش ياش داخلة روب ديخيش ناخي ناخ كشوف هون دات ونو دو روب دوش ديو شو Шейх Зак Исмаил Ислам — это тонкая материя. تربو هوكا ريوتا الله وريتا دير وريتا تعمل تيوتيقا هم بيتيو وتا مدقو سينغتون تشاكوالو دا تينتاكتا ديكنا كوتشا دا تشاوح ميلدين دو سينديو دا تنقاتشي كوتشا بوش ليوش بوتا ناغي دا تاتيو نشتوش هما دا تا دوش قوم أخوي كينش بول دي بوي سوحو كيبش تنكيتم جا أدمن لعوي كيندو وي دي بوي وي دي إش جاهج كلاش الله تيشتغل لع نشي أدمن لع شين قودا دول شكونا خان بوزر داش قيم بول ناق بات تار سيوغا حيوغا حقوني بول ناق بات أش بو تشغبو أش بو دعيك دوبوش تخبريش بول ناق بات شرديش قبيل جواب دل ديز زكالي بات نقر كراي راديو تان تكتن ديوزن بول ناقي شي ديوزلي دعني خبر ديتن داتسكا خير شاف ديوشتو تيو دعني بول بس ديوزلي قيواش بول هاي حبر بو هاي ديوزلي شاش ديوشتو تيو نشديتس بول تيو تديس بول راديو سوتاي كما تديشتات بتاعي موتت تدبوسو بوشتو وعطيرو ونداتش إشكال عيننا تار حقوني دو قحبل كيل تبغيتا ستب بعد سموت دعونا تار دعونا سيقيتم بعد سموت تدبو شداشن تا خضر وات شداشو قال خم دات أزوي شي جزل فوشن شي موت تخديش حتى أرغولي عدو توانيش دينا راديو حقاري شو قحبلي هكو اللي إلا واللي مجمع مدوي اللي تعوني هادنش أبو سألي أبو بكر سألي شدا حقيس والي شو شاش ألش دشتي أتشاق هادولي شاش ديش قميلة دروب لوش نا شاش ناق إلا يا تعمي سيش ربط رد آمل قاتشين وجه حط مناعية تبالي دون دادا ما بيت نوكشي مات ما بيت نوكشي دي ما بيت ينوكشي نانوي ما بيت فهمت شو ينوكشي ميختي ما بيت ينوكشي كندي ما بيت دعيو دعيا أو يقوم يقي دعيو ليدات دعوة ديون ده شيء قدوش ديون سنة خبر شيت نعود شهدودش وشو غد آمو ديئن فهمت شو شاف ديش خميلة الربط ناحيات شون الله خما تغيير شون موز محمد خما تغيير خيت شو خيت بوش كم يلندوش از موز محمد اشتان شو دو قوضو سنا خبا غير شو الشاش ويشو ديون داتس محمد وي عليه الصلاة والسلام اتشو تخيت ناحيات شو ياي نعاود شو يوزرش
ذلك إلنا أسخيل ويلنا جواش نخجو وسبوش تعربو ناخ مو بيتس ده واخي انت سي من شموت وشبول تاني تغيب عرقنا بوش بول ديت تاع أدرس دوش بول مشكلة زيروت بيش دائما سنخجل أولا سعديت ديشتغل هنا دنشو ترك ديوري وخو خطر ديوري نشو شبال شو بيتري دخويني نخ إيش ترى له تعدوش تعهم حلت شيء تاي وتوك حلت شيء أوتوماتم تقول شيء ولا أنت هو يلا دايوش عيد الدخسور ترودوش تقيتا ده تربو سيداخل يا عاد يحكم بي حدا شوف يقنع سيداخل يحكون عنده سيدة كن ساكنيجي يا شو أسكسو تيشو سوكيش تقيش مستعد دكن سيداخل يا حد يتحدي يقتدو يقول عنده سيدو شو حال داخل سيتحدي يقتر دات بوشو إدو تقتر ديش وات دكن وش أبرز واني يوسف شي إذا إتيخشرع وش أبرز واني يا قنص كرت شحر يا دوي ويكلدو يحكن يشابوشو باتشعب كرت شحر يا دون شي دونا وشش ديني تشاق يا قنص شي ديبلوم دوسو تغنى سيكيتم يا حاسي ديلغ تيشر تاني أتناغل لوبوش نأبس نوات ديشتا سيديلغ تيشر تشاق يا قنص حبيبين كنتو صور فيديو سو الله يشوف بوش لا تشاق كنتو صور وطبعا سيناغل يبقى سو يوك حقيت لا سيك حقودي دو صور دوي وقتحبيش هاد إيش دوي هاد مش دوي وشتا سيك حقودي دو صور وحد هذا إيش تولين ذات هو بيت حقنا الروح مو حيخاطر أحدادي اشتات وخاطر أجواب مو حمد حخاطر نص شو خاطر دو جواب دو شو ديت خبر دوش وبدنا نشوح كيتش أنا مصر بيت مصر قام الشقعة سقم عودو جوش تعيش بولناه باتا ديت خبر دوش وطبعا استعبوك وشاش ليلوش قمي لقي شاش دوش هم نقدر روح وش نا شاش تعليم نا يلا وسمر مدارنا صدقيت جديوتو سقيت وش يعودوا بيه سن سقيت وقاتوا بوي ما حقيت الوقت هذا والله عايز حقي السوق عودوا ده سقيت الوقت وحوم كيت صدقيت وجع قشتا قاسونا بقوا يا سون قشتا قاسمو عاوز عصرنا سون قيتا قيت بيتش واحدين حدا قيت بوخ قيت كده قيت سون قيتا أحو آمين أسكدوت وحقا أتو أهلي وقو أهلي وحبيردا أتو ألقيتو أردو وحيكوش تكتخى ألقيت عنصون وأسا ما آمين جمجع دوين آمين أسي ريتو بارك إيش شوقات شدود عامش حبوش موسى سون تهو كدو حون قشتل سونا قيتا سونا لا بقو يسخى يو يلا حديثة هذا حميت تهري ولي تجي بوجي وسابد إتبوت بوك باضية هيدوش خميلة أصحلا بو ولا بو أحبو بابو يسبا بو داشن شناغي ذات ديز حدا ديز وردة ديز وخيطان دو خيطان أحقيت عواب شيء هما عامينا دات هما تعامينا تعامى خالت عواب شيء بالا تغلتهم ألف وقالوا شجاع عامد الحلال نو كان بالين بوك باتق سبالين سونم سبالين شبالين شبوك بالا شو حدثتي شرطيكي
واديوار بقدك واديو ومدة سنة ساعة قويش وبقدك وهادر ذات مثلا تحتير قاشي تال شدا وهذا الجوان ذات بقدك شيء شدا حوضي ذات سون خد جوان شو هم تابوش خبر ميت شيخا وهديو بقدك خمت تاقوش ذاك وشيخ قوش صداقة شيخ بيخ شو خل مخيط نوقع مدى شاش نحسن بس نبدأ دي تحدي يتسوق شاشين ما تحدي ذات يتسوق دي ذات تحدي أتمنى عيش بس تعولي يستعتهولش شاش يستولي بوخ وحابش حديثة كمال شما ذات كذا تانجي بيخ بوك شما ذات شكينتي ما يز بوخ وشما تبوخ تي وشو أو جوك وشواتا ذات حديثة يشتغل لقا عشان غير شو دي ذات بيرد باتكي ذات بيكور احتو جوك وشتغلش أدي بطا أولي تبالي ذات وانا خلاتها غير ذات عاغة distribution ذات سنة جوك تغير هاي دايا إليا دايا جو جوك باوي دوي لازمت عليه دايا لا سنين هاي تسيا إلشنا ذات حاجة يأوش يوتشو ذات قيتشن قدنا يأبوش شو مرياتي العرش يا شمير ناخيات شو تاني مواتر شي خيتر شي دق شادك يازي وادين وكان имеют два мнения в этом вопросе. Ученые единогласны в этом вопросе. Ученые разошлись в этом вопросе. Мняденег Ибн Маймун в своей книге написал, тот написал в своей книге, этот написал в своей книге. Нейр мыслящий, нейр الجيوز عربوشي موتر شي تان خيتر شي سيغا مشي بوخ حبو يترك خيهم داس يا تنا من الله تعقوبة تدش حكا كافر وي كفير وي منافق وي تغور وي منافق وي كافر وي كفير وي وديلو سميلو تدواش كلو ماتين سمودي تغير لك وال ستالين مات بيري مات ستالين مات يدلكش كلهم навязывают بيري о Троцкий о ملو نخجو مثلا ديلا تيشو ديلا تعويشو ديلا تيشو خدو أخي سنخجي أصيلوش نريزوش مجاه وقال ديلا قبل قلداق الناتج ناتكش هنا دايش ولينا هون مشرخاي هون مشرخا تشبت صوت ليت بحبوخش بول عربوش ليلندك هيتس بتير شو لي خيل زول هاي ديدا سولي لنا تخوش هون مشرخا سار وليلنا لا يانش يغو شوية لك شقيشو تربو بقلو شو دس خبر دو تجي تانيتك تاني ديون دا تسمت دعوة دعوة بغيرت دو تجي تا ديونا شرقيش خبر انا جوك دلو
يقولون واتشجع يتعامل داتشجع زين سورت يستوان اشتينا حتى واتن شحولة إذا شاشدش قميل ندل وقتوش حالي وتعاوت إلري باغري تيحا شي تقول بالبوس شي تحا تيتر شي داخلة تعني إشكولة لا بوس أنا بعد يا إشكول لأن حجري حجر ودين عاموش حجري لا بوش بوس أنا بعد ألف باتا سابوش دون ذات يو تتابتر عامينا بوش سنا يوش سخبر تقيرم بات شتوش بوجي بورداد الحير مرخ شخبر تقيرم وشين دا وادا سوفيت مين دا شابكي بيبين دو هدنيا شادقي دون دا آدي دا شنو نيرخ البالي يوليد شنو شايقي نشاش ديتن تان قميلو زوقتو شاش أولغي دو شاش باغا دون دا زوق ليش زوق لو كانت حقا وغيرن دون دا تعليل الحقوق هو عباغي ايه زوق لو ايه حين زوق لو سونم تحقي شيك بيش تاسر عبور دي زوق حين زوق لو عميال ستقو آلي دي شون دون دا حيستك تغلى شون حتى قيدوش حين بداية حيستك تغلى دي حوبوش تغلى دي حوبوش أدم تغلى حينادي دي ده شنو إيه حين جوابوه إيه شوك جوابوه مباراه ديو حوستك تغلى بعد خدو اسمو بيسد أصديك عطي غوش المداتي إيه ديو كغال حوم هير نعوش حو يزر ديو داتي هدي غوش جوابوه وشتو تصوبه Logik dayak diyelim. Logik dayak diyelim. Bu çok hoş. Yo imamı yo fe watan jalsan. Waslu ya melek waslu liz aldiz. نيش بوخا ايه تلات يعني باش ميل شولي وبيد خاص يسقى دون داليو بيرات ميل شولي وبيد سالدات اوتشو ويسكشا ولا ايه حمت تيجي احتمال شي دخلش ددوتشون تاع ددك خلاتريش تيتيو شي ددوتشين ها كان سيلهم دون شي تاع ددوتشين دون اشياء تاع كم تاع يندم شو الوقت نشتغل هذا صوب دي Симилова, говорит, опять пишет. Ливер Мацу. عمر مشهور له خاص لي بيقول أنا بيقول لي ده مدير عن مدير شاب تقول مواتي خويات دوسك في بيك باقوما داس طيب السلام عليكم ورحمة الله ما خذوش خيتش بيزبط وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته Ол шхазда цаба. ورحمة تعالى وبركاته. Ол шхазда цаба. الله وبركاته وتعالى حلمت بيست ما تقولوا اليوم أراحتهم بيست الله يلا جماعة ورا لا تحيقوا اليوم لا يلا شو كبارة هذا ها حلمتي بقى ага да пойма маршрут что-то ты в последнее время сдаешь ده مارشال ده مارشال طب هو بيعشوب يا
Цат видео шешем деш волшебца. Ладуш, ломался и что? Ладуш, ломался. Ладуш, и что? 7 غلا حمقنا 7 غلا فوق 7 قدوم شعال شو متع 7 غلا شنيا حقو دي اشترى تاريخ دي دون عنك دي تلا ايش كان هذا عايزة دوتي ها ما أصلا. ها تعدي شو شجرة. لا يبقى بلا شاد الله ينعمة ولا عندي وبشي كورسي ويا ما نشكو ده عليكم نادي فيه آمين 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 حسبنا الله ونعم الوكيل سبحانه وتعالى الحمد لله ضعبيلا حسن بالماء بوت ضعبيلا الله هو الشيء قلب يرك دايتش تعبار لهر أت الله دال يوه تبوغن بولش مارهي بات تدوغيلوي دال أت إرسل بولش أت أهلا نشكا دويلوي يبوت إيبين دالا ويغتر ويدلر ويديش الدنيا دولار أتسيلع البولش خدش أتمربوت رمضان بطا دول الحمد لله ويبصد نشدولش الحمد لله الله أكبر أخي حينش فات أعوذ بالله حينش عم تبيك ما يفوت تعالى صوبه إيش تكو شعبو إيش ده постоянно الله عندكم يا شوصة والله با سبيت بروكوس كشلو حينش فبودو لين الله وحي الله دون يسهلق زي والوا يا دوي دون حي الله هون هسيتا دوش تحديث كارينا سون إبراهيم شو هون يشر دوش هون بيدي أحر دوش تحديث كارينا سون ويا هيتون لا دو يا очередной но пробитие это делаю птичья делаю но куда он не низ но вверх на небеса на 7 уже доходим к Аллаху почти что приблизились сейчас уже все уже просверлим последнее небо и поднимемся Дуде, що дно бош, низ до бош, позад, но и позад, куди не чуат, но Allah волча, но мою тягаш, я так теча, маду уэль мяча, да, ничто не похоже на него, Аллахи бос. Дела, аз дек бос, аз доца кумай, да, итак, صحيح البخاري هل هم خزهم سمطان بيان داتر بخاري جوا إيبان كسير قوانا وهو إن زوالشو إيبان كسيرو دين بوشتا الله تعالى يهيدا صحيح البخاري 980 седьмой 988 2906 2907 Итак, пробиваем дно. Передается слово Айши, да будет доволен ее Аллах, что однажды во времена пребывания в Мине, долина Мина, Абу Бакр зашел к ней тогда, когда у нее находились 2 девушки, игравшие на бубне, а также пророк, прикрывшийся своей одеждой. Абу Бакр резко заговорил с ними, но пророк открыл лицо и сказал: «Оставь их, о Абу Бакр, ведь это дни праздника, дни пребывания в Мине». Сообщается также, что Айша сказала: «Пророк прикрывал меня от чужих глаз, когда я смотрела на эфиопских нигеров, игравших копьями рядом с мечетью. Когда же Омар принялся останавливать их, пророк сказал: «Оставь их, ибо сыны Арфида находятся под моей защитой». Посланник Аллаха пришел ко мне домой,
когда две девушки пели рядом со мной песни Буаз. Пророк откинулся на кровать и повернулся лицом в другую сторону. Абу-Бакр подошел и отругал меня и сказал протестующе: орудие шайтана в присутствии посланника Аллаха. Посланник Аллаха повернулся к нему и сказал: оставь их. Когда Абу-Бакр стал невнимателен, я махнул рукой двум девушкам, чтобы они ушли. И они ушли. Это был день Ид, когда негры играли с кожаными щитами и копьями. Либо я попросила посланника Аллаха, либо он сам спросил меня, хочу ли я увидеть представление. Я ответила утвердительно. Затем он позволил мне встать позади него, и моя щека коснулась его щеки, и он сказал: продолжайте, о Бану Арфида, то есть негры. Когда я устала, он спросил меня, достаточно ли это? Я ответил утвердительно, и он сказал мне уйти. Коран, сура 21, 31 аят, Тавсир Ибн Касира к нему. Аят начинается: скажи верующим мужчинам, чтобы они опускали свои взоры и оберегали свои половые органы и так далее. И Тавсир Ибн Касира к нему. Другие ученые посчитали, что женщине дозволено смотреть на чужих мужчин, не испытывая при этом похоти. Так, в Сахихе приводится, что пророк смотрел на эфиопских нигеров, игравших в мечети в праздничный день. Аиша смотрела на них, а пророк прикрывал ее, пока ей не надоело, и она не ушла. Бухари 988, Муслим 892. В общем, пророк Мухаммед приходит домой, и Аиша с двумя девушками поет, танцует, автопати идет, вечеринка, пари идет полностью в доме. Пророк приходит домой и откидывается на кровати, А Абу-Бакр приходит и говорит, орудие шайтана, типа музыка, пение, бубны, в присутствии посланника Аллаха, ругает их, свою дочку и этих женщин. Пророк поворачивается и говорит, оставь их, пусть поют. А также в мечети там танцуют два нигера, автопаты тоже, Патим Майкер, Шейкер. И Хадиджа, Аиша смотрит на них, И Мухаммад тоже, прикрывает ее и говорит, смотри, Умар приходит и говорит, идите отсюда, что вы делаете, Нигеры, танцуете тут в мечети, Мухаммад говорит, оставьте их, ибо они под защитой моей. Как вам такое, Илон Маск? Нет, да, целом само было. Сухена, 5 мекштери. Пять яхши так долго, да, цитаюши хует. Крида, кино, ёпты. Allahi etmerse hoşki hilhum da أنا بيتيخ مكشتر ده تسر يخنان نين تخل مكشتر ده تسر تفريخ كميزة Yes, normal. Pětieх ne tane hipšu da jaki šudli, jakan čuda, jaki šudli, moguće. إذا проверить تديز Ja, кбер, забудя. Шадек проверити, що ти на рутанике проверити еще суваться. Не, гон, и официально запретить долларс, лилош махилла, запретить уже байли день, запрещать, правильно, умный ше, свободы, там, нож смолил, ежаш смолил, там, аж туда. Стриптиз голова дилба, свободы, ёпят. Сейчас был задри Airball что-то, дует, дик далага, кори, дует, Омар из туда, Абу-Бакр из туда, сейчас
وين قطعت زود خوفي وشد قال لي على ده عايشة تو شابش ويستري تصدق أو يشهد جو تادو نيجيشي زريو لو واحد كينش كروش ريسكا سبريتي ماتسون يا وهيك كمان اسم يسوينو قطعت تعليمات يا ويديش تعناش زي تكبر شنو تخلص ديش خدمة الشعسون تخزي ويتعطى حبال انت نيجر ورك ريبليو شوي نشتو ابو مليك دعوة البوش يهودو كروتشي почему против сунны أعوذ بالله يهودو ده صحوك عشان قبليهم ده تعديلي يدوبو وديت الله يبو الله يلا أصلا شارتين دين تعدين دو نظام دو شرع دو كروتشي كليات دو ويج أو بريل شو هرد عدالة بريل شريعت بورس عمش ديتش كلش سبلو ده تنسى تقيت كروتشي ده вот إذا إتنا شيء ده تنيت بو عملت شيء كده خدوش أشباها ده حدوش ده كيش شيء ده كده خدوش كده يسوي شيء انت قاعدين دوتين شتات شو جيت كذا ساكنة يا واحد الشمس دي عندك ومت حبيت عشان يخشى توش دليلي ومت عقو إيه دليلي وكو إيه دليلي وبشي تغينا تيجا خيل لجنتا سونتان سقوم يقع دونا تا يرزن يردونا جيخل غلديش ضد اللبوش وكوكرة طبعا أبرسيوش بيوخمس يلا حدث قاردش مش أنا شاش مش نركوتيك شاش تليوش بيوخمس يلا سويتي لاسو شونداتك تا خيل سو بيوخم يلا حدث مسوي صديش حديث نجي سويت حقود نجي دوتي خاصون Ne, прикидывать, даешь, Эдам, это يلا شو دالوت نكش مدرب пятя انزي что цель опять пошли клеммас деши штабет قل يا أيها الكافرون وش بغوتش يخرج تام تستح короче там может يغوش вместе лучше уже те хари короче фемамал иншул таала чуть амады та чул хал стриптиз хал бюш беш любой движение ишта حجم ويزتي на каком этапе تحقي وين хочу делать что حد يشتات сега иная нойш например حيرم بالله السات там تقيد движение شو сега ишта там короче имел что достоверный недостоверный пургаю хочу ячь уэлич, да, там что-то, короче, вроде отменили, потом не отменили, а он бред подряд, а что без остановки. Карма, тaqiyati asmuba. Я еще одну картину, а дышки с самого начала, масала, يخان عالمة ترجمة خلطان بو غير لغيشكي شادكي سونا دوزي دوانو وصونا قيتا انت شادل دستويرنا حديش دات انا شادل دستويرنا حديش ايش там движеният انت например 5 якор через 16 лет пророчество отменить да تقول حلق كروتش تاكي دوسن دول اي شي تاكي دوسن دول هذه شي كروتش تال استخدام ديزي تبعتها كيتو ملشا ديس نشي مولز ديس نشي بولدويا لا تانا جاز ودعدو ان شاء الله وقنا
والله شو كحبل الله يدير الله دون ده شو أسقوبه بيش ده يعني كيف شيء متوراكم فيه ده سون ده كذا ترى هو الله عارمة والله شاول وروبي شاول والله شادش دقيق شيء نسيو قوة وشكون ده سون أسقوبه هم تدور ده أحسن أشياء بيك بوقي ده أشباك شو بيحكم ده سيو جواب ده سون سبوك بيتي ده شو سون باش خل ده شو تكيش شو عارش ما يسوي حقا عشان دل بيئنا بيتري ومات عون أحرهم قوم وصدع الله تيش واتي وسون تغا توش أشاد الدنيا أشيوخ وأشيد دون توش قال سون صدل لك الله وتد الله دون سقوالا مشدالة سون قيتن داتا سون تغا المتامشين بوابو وقع عندي عون داتا Пайморша пророк Мухаммад доше винца його чхилай Я лагач, короче, хирдат тегато, его человек, скорее всего. Что идеальный, короче, чувак мой. не масара гуанда молчмаду из, например, Хадиджа сунца молчту из, например, брат. Сунца молчту. Масара молчал. не знаю. Но короче, я это мелле, да. أصلا يلا بوشوارش يلا يتشداش وتعباني ديتي تنقصر شلون صار هون سموش كله إيمانش لا بوتك شيء كير احتخلر في الخدمة في وما ده كاجير حرم هندن دوغايشن So, lama штата. Ол шлюющий, ищет хозяйство, сунца, точно. Уже вообще ехать беш, там убнить беш. Не, просто шадыга, отцом дуал модете, христианством дуал. Там христиане, иудеи делают так, вы делаете так, христиане делают так, вы делаете так, вот что. Христианство, а вино, короче, молодежь, что? Пьянство, да мечтать, но вино, молодежь, как кровь Иисуса. Дуэлы. Стабильно, вообще, курдеш, ты что? Да, и молодежь, что это дерешь? Там йогайте, короче, аж моя идея вообще, чего ген куш, короче. Да, Муд, типа два глотка Иисуса. Да. Ну, по два глотка за целый день там бочку упивали. Христос, лакшалак, халайши, нормально. Як то причащаться где-то. Ну, това хида чадък бюхелло. Да, вино, спирт и бактерии, цагули хубшила, цунде, в основном вино мюшила масара. Зачистка сейчас, да, полностью. Да. Плюс ко всему, дикник малы, нормально, чисто не? Инсан Не, отменить дальник молш воды, масара, қиеты шутка, как бы, например, масара и молш хельч, Хадиджу, он сам молш, например, вас, кум сум, пум, хунц, хуертер, эштер, юахшарю, например, Абу Бакр, юахшарю, да, Умар, юахшарю, шенерман, питок, кума, юач. Лел будешь, юх. Как бы, Собачий, путав, що де розходи, бабушка, це. Де, що самогіна, ти дала, що
Может, все-таки это того стоило, а то ж цедить не может, они там вообще. И что, короче, це гошонок. Разуму не подвластно, умш güçlüdür. Не можешь белариться, а вообще кигур болчик, лучше пускай не пьют. Мал хуш соч, а ты ж улем. Задолж, алалуш, любая. Да, на трезвую голову один бол, короче. На бухую удиль, да. Да, она буквально, что ли, помялка, если собой нахцами. И именно вейцо, шхалды, цраскишься, если помялка. Вейзудыш, шаляти, вейзудри, хума целори, что именно раскиш. Вич. С момента, то она царсани дом. Продолла и нас. Сейчас люди сканируют обоснование. И шу глалуш цехверх. На глалуш, да, стана ауди не было. И хум глалуш, хабяка нахи. И то, что цараса объяснит, надо действовать, Иоанн Блин, да. И тогда с момента Ибрия очень диканли, помял хилия, звука, ляц. И Aston Wayne, и ты то срешь, на буи раски. Aston именно и раски, Wayne, хум ты то срешь, шейк целалуш, хумш и швей лоуш, и целалуш, на буи. Царик шейк лалуш, лаци, но Wayne и лоуша, и там момент, целалуш, церги, одмали момент, чуи. Вы чаплю, что-то он лишь дина, вы дышь. Эзер шешка, он не бяш. И хумна хухола, хуша, и лалуш, чакбой бос, на, и сян лейна эль. И цун и бух цан цаха, и цабой цан и бух. Вы и сян лейна. Вы тяглон, öyle шхалла. Вы тады кида хугар ду бош. Вы дейш öyle на то, вы те качался. И вы и лалуш хилера, и хум гвейга билдахка. Инта саюка подвижсан ходу, а ниса дата помялся. Надо дить ищаться. Тац волна, что один военчут авторитет лишь шей бауни дюнда, вейги чтета дюнда. Штабу волх буал, но там со Петер, вей, омечал Петер, луку нахцу нахцу Петер, ига белилш буш. Точка. И халху латин вол кастекский вацарцоц, а хадис дал шорка сахи достоверно. То ица вири корт лацар. И диц вович, с чего он это резко? Валлахи, это вот здесь написано, страница, название. Это почему у него такая реакция была? Вот как ты думаешь? Это я не от себя говорю, да? Валлахи, это вот здесь написано, вот такой чухас. И он говорит, что в чем дело, что я не понял. Что-то не так, что ли, там? Будут себя. Даже из-за себя. Ну, что там часто шум шлилинцу на. Цар хабен хакудин, саня буара, вы картон аккурат, хабен нахар. Зачем он удивляется, я тоже не пойму. Я тебе объяснить должен, говорит, тебя удивляется, да дьешится, валла его, что дьеш, он как дагестанец четко должен это знать, если не заговорит. Ицага харе Ибраим, фуэра мадаты ишта. Иха хуша,
يشاديش تو قمع تعمو تو تردوتي وشادش قميلة نح بيلر بوي وشداش مدو تري قمع تنخا его человеческое нутро не позволяет ему это принять. То, что в горах аварцы нет, ослофилией занимались или ослозаврством, это лишний раз указывает, что там не было проституции и нету сейчас тоже. То, что Это, он удивляться не должен, как бы, клянусь Аллахом, Бог что доказывает, потому что слово зоопарк там, весь это присутствует, вдохновляешь. Страниц название. Даже он страницу назвал. На какой странице это все? Не, он это называет, как будто бы, ях, Бог что это так, пришучивает. Да, это как будто бы он там не занимался там, или у него дядя, папа там, их селе. Хамадович, Мадар Имам Шамиль Малик, он разъясняет, что это нормально у них. Зато у них не было жудренных слив. Обязательное условие, да, чтобы не было проституции, обязательно она туда, да, как бы получается, и что есть. Да, как бы на ишаке, как бы все вот это лишнее хуярся, тестостерон туда-сюда, что. Да уж, как бы дозал деш, видите? Adam en skadelo mötson, det är bra. Om inte börjar samla vatsins. Видишь, Тунде может ответствуешь положение, я, по-моему, удивляется, да, что бахтаешь. Да и чё здесь, клянусь, сюда. А как будто бы тому отмазаться даваешься. Ну, да, ему ба. Взял. Синдик мала ижатаки. Он же тоже был до того, как ваххабизм принять, я обычно Масайр Лилош, так Дагестана Лилош, потом уже и ваххабизм, и там движение Дайву Ильич, у них поменялись эти, короче, вот эти мешки там, или ценности, или что там. Аппетиты. Аппетиты бы поменялись, более возросли. Аппетит приходит во время еды, бля. Не, я, конечно, против, чтобы вообще вот это дело, там, понятно, в каком-то селе высокогорном. Это нормально, как бы, общепринято, сунно. В других местах более, там, уже цивилизованных, там это уже отошли от этого. Вообще не надо, но вот по физиономии вот этого Костекского, там, у него на физиономии написано просто. Ну, сам шен тех туга элишт. Лишний раз страховаться деш. Сан гулкас. Шехет дадеш, короче, альхамдулилlah. Все как обычно. Тут он еще, клянусь, это вот здесь написано, я не от себя говорю, Бог даст. Сапех казвиш. Са хайши басо, что обисталуш, са вац.
Тему поднять. Ибраим, какая там сейчас ситуация вообще? На какой стадии это переговор, переговор, сама метр далицы, ого, дубаса, курсе его. Я в последнее время не успеваю туда заглядывать. Не надо будет один пора, поковырять. Арсана поступит, связи увеличится. Угорца неподходящих на хату, на Украине. Тикток, чего я ламбо стоим. Здесь почитаю. Там, короче, стримит туда-сюда. Каждый раз там, она суновка, чего, что не слотанность. Свободное время. С ним можно было бы тоже. А тоже там блогер, что. Да. Харвиз, который да, что момент упускать, это есть. Короче, не знаю, но по моим ощущениям, это мюжги бац. Это подходящее название хисуас. Мюжги гундол тагаски, это более цивильно это звучит. Это не подходящее. Как-то не подходит, это по ощущениям, подходить садок, по моим ощущениям, тагаски, эрси, там. Вот там это подходящее. Да, слишком такой ласковый для них, да? Например, фашистов ты когда называешь, что там есть какие-то немцы там, туда, значит, не подходит. Что мюжги халда, если наблюдать с места событий, ты халдол четыре, да, у меня ощущения такие, что, ну, то есть вот такой тихий, молчаливый ужас соуса, так, как бы, Савочун меткия цаделар, бетер бар, короче, хурдер нет, они будут терпеть до последнего вздоха. Это однозначно. То есть это хомбир бари, короче, метх бари, так хурду, так гучтер, дуй бог. Гумдац это нереальная алхица. Крепостное население, они сколько надо, столько будут терпеть и будут поддерживать. То есть согласны они, не согласны внутри себя. Рейсботер, что но они все на слуху как бы поддерживают. Это что будешь? Они будут. Но все равно по внешним признакам наблюдать. И что? Хал диктат, короче. Что называется. Тогда يقيد ذات نفسه تعلم قيو إشقاب حشولت يوي вещь. В ближайшее время, да, вот всегда, да, его договор. В смысле, как я не понял, точка. Там, да, нахуй, нахуй, ты уж ешь, больше, бюджет, лучше, буду больше, одну ходу, Нет, там тут такая ситуация, что они вот на удивление такие самоерду, говорится. Ой, муха удала, ой, на шерсть яйца, как бы, да, вот это обыватели, основная масса. Чурки, не чурки, ше мюльгичу элигум, и легел в болоте, вала. И что поддержать, да идут царь. Ну, если там как бы шейх вот, крепостной вот, они прям чувствуют это, да, не слой, так они уже все в отказную идут. Просто я к чему это говорю, восстать дни в истории, революцию, что у меня великая. Никогда в жизни здесь революции, восстания никогда не было на Русне. Не было и не будет никогда. Нах, эльчи, если так можно выразиться, население,
Они будут полностью по стойке смирно стоять столько, сколько надо. Это мое мнение. И ждать, что они просто сунхамуго, можно сказать, если можно сказать так, выходы, например, экономически будешь, экономически не будешь. Чисто ресурс яц, гордый, изгар отсунах цажим штахадваш будешь массу метя. Так, со всех рынков выкинули. Цаочун хумотор, инсталан, новость появилась, вот там, и мужги, короче, цауны один нефтяной и газовый рынок юкер на цауны один чур на компании. И все на следующий день думают, как сразу хаталди, что и дать. И хинц хатлу, что есть. Спустя вот год, два, ну и третий год. Уже хинц уже хатлу, что и впоследствии. Шви. Вот в чем дело. И хатлу ша все равно, как ни в чем не бывало, хинца талишбу. Но гушма дуис, как бы, да, мех шалду, что доход лагарис, наша майорис, чи мех шалду, что зарплат вадалар сын мадуя, доход ваялар сын духай, как бы. Эх, ну, кто жировал, тот жирует, как бы, они там наворовали на несколько поколений, это маленькая часть. Основная масса населения, все, допустим, рынок жилья полностью теперь коллапсию дают. Продаж нету, реально нету продаж. Сундука хз на частном уровне весь лучше. Просто зашибись тут теперь. Полностью рынок провалился. Все равно аж будешь. Они будут сидеть до последнего. И никто никогда около метр и абсолютно пальцем не шевельнут. Но все равно процесс идет. А процесс, он как бы санкции, и экономик ослабеть. Да, и это не меняет, это как бы продолжается. И он как бы возымеет результат все равно, рано или поздно. Когда уже вот это правящие власть имущие, хозяева капитала бешбу, 3 метр болт. 3 метр болит, цахалнек что? Царь и лохавил, и крепостное население, и 3 метр болбу, царь чухох корбуш, чу удербуш, лира, юш, царь худиду, короче. Главное, сам чухах чаны, что и что это положение. Это, на мой взгляд, как я уже убедился, он даже и в истории никогда царь революции целый, царь восстание целый, не и целый. Царь, говорит, сам это в классическом понимании крепостной тогана будешь. Чисто экономически. А вы что, Цабочан, в Казахстане, говорят, индуицка, Украина, аяльчиц, Казахстане, аяльц, цигахалмик, вспышка. Цавочица скептически относиться до, короче, навряд ли, уже цик балур, да, цараскашин. Царь, да, ежор, буцан, эти мясо они найдут валом, пока у них деньги есть. Ах, сэр, мелду. Шорт, пухте, тауна. Чего же главное, это ах, есть туман. Капитал нужен, ресурс. Шорт, юк и быдло. Сколько надо. Чухекца. Цига нагасен, сам задумай, деня цига чу идор будешь. Без проблем. Главное, чу идо, как бы, условия создать течение. Кого деньгами, кого на силу, короче, колесо запустят, а оно само потом покрутится, да. Как это Украине, это мое мнение. Он уэлхает и бренд, как бы.
Он рух, да, что? Украине адек боя. Ну, вообще, вот АСП, вот у меня yok такие. Фитис. На самом деле, вот раз ты конкретно вы вообще одежда, да, буквально мы только на себя беду накликаем, вы вообще аудунду, цара продвигать еще политики, то на Бог, чтобы нас христиане умел дешайна. Не те расты, типа лесбос расты, бас, царцане, вахин, умел дешайна, вот ихняя вот пропаганда, и все равно вот это свое, вот это высокомерие, там швейцарный вахин, он умел, да, логик, чек, царь, он все равно пропихивает еще идеологию. Ну, свое понимание мира и духа, неосознанное понимание мира. Просто тупую мы великие. Видите, имея вот вокруг вот это быдло, масса серая, которые в лице татар, башкир, там, якут, там, и других этих, и цанах его, цанах ласки будет. Продалкивают еще те поведения, буквально там доудяхом, на цаншу, юдаха, там, вы левую чумана, вы юхвашо, цанех, маршу, яйца, речь. Сейчас чуть-чуть от ислама, вы, это недопонимание, что сейчас чуть-чуть риторик, цаны. Сейчас империи, в общем, осознаваться до царя, как бы. Но тем не менее, что пропагандную шен диктовать, что хундат, ну мы такие великие, мы такая большая держава больше. И момент, да, даёт сейчас просто тупой хундуец, не ауду хундуец. Дурастика, в основном смысле, вот раскоши, дурастика. Вот дурастика, келадован, и что, вы, сандук, кубион, да, давайте почалка. День, что по сегодняшний день, и там просто аудул масс, они уже взрастили. Вот это тупое поколение, которое не способно думать, размышлять, критически там, как-то сопоставлять вот эти моменты, которые думают, что они знают всех и вся. Там новчайшие дойцы, архивцы в лице вот каких-то вот определенных лиц. Они думают, что знают нас. Просто я слушаю, пропагандист будешь, как-то в каком-то лице, да, пропагандист будешь, и они как-то отталкиваются от той информации, что у них есть, они еще хотят мне про меня еще что-то рассказать. Доки, حاجة حونسة ميوتها حونسة مواتها حونسة ميوتها شون حمواتها حغيوخا بوغس شون حمواتها بويز حغيوخا شون больше все любовь мышления я вас нас тут вижу. Ну шун сацако, шун мат шун саго, ну шун гуштушу, шун сацаго хасу. Живый дом, аж хаючил дом, пропаганда, вот где-то на дурака вот прокатить, ну все чапца и олшуи, именно Хамед Тябио, Асипапас полностью уничтожать я шушу. Вы этого не понимаете, бо. Ага, да, дикнешь, когда говорят, что, да, изоши, то, изоши, ты ж просто дураки шуешь, Ваня дурак, понимаешь, Иван дурак. Да, где-то есть какая-то сила и есть более дураки, чем этот Иван. В лице вот у этих башкир, в лице этих же татар, в лице этих же дагестанцев, в лице этих же народов. Есть тупые,
более чем этот Иван. Какой-то, да, какая-то масса есть. Но они хотят, чтобы мы были более тупыми, чем они. Хіба ж документація ліво, що це політика. Просто хіба наша їх би на царях. Куда ж, ну вот настолько простой он, да, идиот, хрищать. Около почалкал, что отца ауду хрищать может. Это мы даем им больше внимания. Но они себя не представляют вот такими вообще никак. Из-за того, что вот эта битва масса слишком большое, считают вот большой территории, на этой большой территории всего лишь 140 миллионов людей проживает. Это всего лишь какая-то процентная часть всего населения земной планеты. Açımda dünyada ядерный кнопки yolda izdo dünya царя улица штаб. Ну, может быть, нам это пыль в глаза пускают более думающим людям. И имеет эту Россию та же Америка, та же Европа, и Китай. Ну, хэр я цаа мокшел я тьёти ваха махай. Они сами из себя возомнили, что они там господа всего и вся. Там все один на один вахи, да, разъяснить не ваха еще. На что квартал, все цены полздедол шварцы. Что политик квартал, да, хай особо лив шварц, но тем не менее, уже русский мир бог, что понятно, да, ну издалека чувствую этот запах гнилой свиньи. Они думают, что они не воняют вообще, они блестят. Это бриллиант, вот у них вот такое понимание. Не воняет от вас. Я примерно вижу ваши имперские амбиции. Правые вы или левые, там, ваш ходат, ну, вас видно. Они пользуются авторитетом той недалекого прошлого страны, которая там пугала весь мир, типа выиграла войну, да, Вторую мировую войну выиграла, боже, да, тиша. Вот на этой политике хинца, нахуй, смотря, ты ума, да, тига. А мы тебя, кого, что, выиграла, да, я дал, это, когда искал, ты должен, нахуй, что, единственное, там солнце, это точно Ивана, да, это Ургали, Халава, да, Тихий, да, мы русские самые лучшие, боже, да, смотрите, их ободю, что, ущаешь, да, воюешь, а у хехцехека. Или же этот весь мир поможет нам, чтобы вот эту всю махину разрушить. Или мы сами внедримся в эту тему и поставим вот эту свиноту раком. В натуре хахачи, вообще хитом будешь нахбачить. Они не знают, откуда они вылезли и куда они вообще идут. Все хитом бабац. Просто натурально хахачи. Уйдешь и штат, лапцать. ادمش دو حمق شوش والشنا عرب لو شو تسوي ترحو أقام خلق دشنا حون غدا أخشات دل هو هانملو بريزيدنت ولا أشوا تا بروبلمات مطل مليون شديزون هنا هذا نقطة إذا دو حكرت تا بروبلمات مطل مليار شديزون إيش ده عش ما بوش وينيت بايزنا ما باتش سلان وين عرب على متخار أتغان ويتارا شيشا ميشا بوش ده تو دز جرجل وش نقيد بالبلاش أش خديت سوتشن وشي زودا داسة أش خديت وبشم أخي زاد وتخبرش دي تساعد يلدل إيه ناقوست حصول جيم غرود وقوسو وات اتخينا إش خوشة بويش بولجينا تاجر تأيت صحة تا مصل تأيت تاجر حا نابروت إش عامو غير إش قيتو غير تبوك إش تغنا داج إيه شي شوي ما بالبي بوش ما عربي تبوك لندن يعني إش خليل دو شحير دويلا بوش
بكراني ميري تير كوشا خوجناش ما بوش إنولد ناس زار قابيش ما بوش تير بتشاقو ده توشين خلش لا تشادا جو بولا حيقل ده تاقا استوى دولة وهي دولة مدات وجه حيقلش قلب الخير مروي كان كرهت تغنم خطابة ديتش دوي تاكشتو مليء تار الدين خير ده كيستقو أليري اتكيستقو ألشو الخبرش دوش أشوا تير ماتش إيطاليانسكي كوغا يوخ أشوا أنجلسكي كستم غشيد يوخ أشوا دو فرانسوسكي دو خيش ليلوش أشوا تين ديلا قوش لاتش خارتلوش خبرش دوش نيس نور دعواتان بقدك بقدو خارستولش تقلات عجيم تقل الخمامة دات نخم أحت ديئن شو الأخشى ديئن أحت يئن شو الشرش ديئن القرآن تا أقادونا ديلا عهار نيس سغلاء اليوبول دونا دولش مبو هما خي آوات وما خات غاون صندوق دويز اشت أدمشدات تقلك تجينا قرآن ديشادات اتحن أولش دوش خز إدوش حالوتي شين خز ملخز ومش حالو تشد حلوش هون دالا دو ميركل آيت وادي الحجان أولي هون ميركل دالا دو حديث وادي الحجان أولي أقر هيز واتسا دوالا تخونيوك دوالا دهوان أربو شوقي ما داقان قام قل هرم حيوخ تحنخ واتنداتي هرم والله بالله تحت والله الهم دو دات أوليج هند قوش دو إكا بصورت قوش دو تحمو أولات يو ديلا إماش هون ديشي أوتا لغو دولشي دوتشيرز تنا ما باس 19 متر بلق تيجا تا ماتش تيوتر تا أمات دوتر أوش وبشم برداتش نخبو دوتشر زدري نليو ويا نبراو تجري نليو تاخيتوش بو يخا هوقا بردات يو تحجيم تلقبو اتشو واتغيرج مليون مي أدمش دو تيجادات خطيا مليون نسكل كدو تيجا نو جلاني يولش مليون أدم دوق اتشو واتغيرج شانسياج ميل الذين هو دناشي كورت اتشو واتجان دوقهم مدوي أوليج أوك بيك ستنابو وحوسوش تاجر حيوش دو حياة سادو إدل دولهم كيس نخبات صار إشبابات صار حو هو شو عدو حلا ولا قوي حو ولو تيرو مش ليدي عش حخود تروا تيرو مش ليلو وبروستار شيء بيتش تعقوب شو ميل دولهم ماتيماتيك شاشنا كوسموس شاشنا وهنا عدنك شاشنا أخين بو بدودي شاشنا بو إي بيتش بوش هذا ميل أجون تنتك سنتيشاتيش أشوفها وجي عقل قل داخل نقطة حبروس أربو شو أجان سو أنا سام ديلي أربو شاش لو أتان أمريكانشنا أنجليكانشنا فرنسوشنا بكل ناس ديش بو سانحلغا وحدي إيش تير كرليش بوي إيش سانحلغا وحدي تيجاشين ويلش يوت قيق يوت تان هوندا أجا إيش تان بيش بو تارت جرجل تير كزينو شو بوش تابش بلشن تابوشان خاي تابوشان تخاي وجي حالينش بلتي تير كزينو ساق وش وقر حدوش بوش اتشام أفيتسانش خولي اتكزينو كان بيغلي خولي صار حبيش بوش إيش باغر ملدو يعرستاني سقيرر حق الأخ واحد لر سيجيرش وزر بوش جلانسكي حبيش ما بوش شن هما أرتلالوش أدمي قاعد يسمع تدوس إيش ما دوسوناي عديلا يمشي لنا خلقتوا على إيش قلدل ملدل هم قلدل هاي ما ترحقناها خم دعدو يشكل حالاتي خم دي شو تغيج وبشم يمش ديتا ما دي شيء ما يت يبيد بوت خبرش ما دي تحيط عبيد بوت مغريو يا ترى دوتر داتر شيء يلا ميجيتو يقملوا عيرك دون مدة كوي ما يريو قيعق يوزوان أو شنو صبيح ما بيلاش سبقر دالن ديتا ما ديتي خبرش صوون سي جمول بشي نص دايو كتايا لوش ماشينا عليلك تامسوق تانقولا السنة وسو سواي شات شنو سأله وغبيشو سؤال اتناقص تندقم ده ولدات حولون ويش واو سأل نتاق حولك حاجة روش ماشي يشحالتن دولشنا وبشي مدود سخارسون اتخنا داش هيت دوشني دون يبيروت عن بول بلد داسا ديجيني خصون يوم مش خا ما سخار ليت سنة وسنا سخار أين زارودو يقيا قنتيم هرت أيوة دون وش حاجة ترتب إن باخ تحت على خلقي يجدات جندولش تن قي دول شينيشي مرات وقت أول حاجة غير تين بودان تحت الأشياء وجه سونسين شورد عديون خاشتوك يومش يوق أميالدو تحت صوتو على سك حديثنا وشينيشي ها ده لا دوك إشت بادون ميكشتات
بقيت بقلات بلن بوبر بلن كورت مير بيت بيش بارتن أتصل تتودان عودلهم دقي عشان دو سلغن وزن وعربلو شو دعو شقر حل حلقة كيرسنا بويز نونش تارت يتسون تاقر معها نفط يتسون نفط يتسون شيء مشينش قيق اتعربلو شن يحكي وكاشبون تام عربلو شو تام مشي تينون تام فيلس بيت تينون تام ماتيكل تام تينون تاقر حايوش عشبونش حسن سوسنش إيغا بشين شاق وعيشة هر درغون هر دوق إبريم زينة ووت هر دوق إبوش داتسون وقت هجيمهم يتسقى إذا دوش أقر حياة دونتا خونداج دو حلي بيامر جكديشن باكتن بلدير إذا ما إرمادات يا بقدات تاقر حياة دونتا دق مسوس استنا بلاتشا ألا عربلوش ألدهوني دوش دوي بقر داقن دول دوشك دي استعبلوش قاقنا عربلوش تيغي تنسيوني استنا بلاتشا ليش تدهون دوني نسام ديلي تنسي إشتياتهم اشتغل دوشن تعجم داس منا عوسوش دو خطاب انترنت منا كي جيش حيو ايغو مغيرتان تو خاش دك دوت نيس نيمكيات وموغيات التليفون يجينا وقت الحقا ما يحنو صورة مداقة وإيش أبرات جاي بغابا نخ داس يلش بولدوقا ني وين عربلو هو يوخالي وين وسمس ديبات قودع بأردول دول ديلا مداتي ناخ دقان ما يش تعسلي يشبول هقا صون يوسف بوخ سنا وستوزت سورك شدو هقا وينو الجيرين سورك شو على وي بيشادو وديلدوش مديشين تخو غاندون تشوغي حبيتي حكورت سكورت يعربلو عيغو شويه صو عيغو شوات حسين جو هنداش إسات خا حسين جو وسيبري مطلت أديه كان دو عجان وميشر دو أطل بسنش جرجلوشن داس دان دايوي واستقدر وياك وما تون أدلناس سيبري تبعكش أدلنا ويتا كيشار أدلنا استقدر وياك دميتون وهم داس درجة داي ديتي أور مش دابيدي جينش مغني دايش داس دان دايوي ودما داس جرجل ودوج جيم جين دالله خولي يوخا خولي إيش دقوا بلو بومو دقوا تحت سنة ما غيرتان وي خل مهدوش دول وي بيخدم ما غيرتوش ما يتان بيو هم برست يحيت يزادر إديت أس إديشنا سون برست قيتشا كم دعال استير يحيت تقصون سيتشوح آل يشيو شو مش دق استا أسمو دوتر دو سيتشوح سيوعي سيك انت سينيني سيشي سيوشي اسمو دوتر دو تاقي أصلا دين تاعهم دوت سي غلق تعدوي سينك دوي تشينسكي برست دزل خيج دوچو خيج دادوت قصه هر ديت إشياء اسمو صدق كريني زبامي دا يقمل دو سبحان الله يقمل دو أوليان اشتار ألق اسمو دير دو اسمو صدق دزل سي نخششي بيتش بوش بالعربة شدزل ديز هم تسوش بول هم أبسلوتنا هو كيسنا سس دي بوشتك مو حيوكش رابش سارد عبا بوش تغنات غاتان أتصل مليار دوش على تليفون يتغاتان دوقب داتي إذا كيسنا يشو اشتحال دو ديت دوقو درر دوق ديتنا بيحك مبيل نو إيهمش ديتا مديت تيرحا بول ناغي وي تيجي بيوش بول ناغي مديت شيشة معيري جيجل مش مقيد أتيه موت دخيل بيشبر يهمش دوتشن أتصل إيرشمش دوتش دو نص معيري وش يزودي نص وبشم دوتشمش داتش هو عودلهمش دوش وي ديسنا دات جيجل مش خيد دل حوستوش تار أفغانستان شن ودويتر تصدو باكستان شن دويتر غو تصدو بشيء إيديولوجي إدعتوتر شيء تان برستيج مغول أمريكان شن حلقات عن يز برستيج مخلا شاش دقدو الخلا دوي إنه دات هارا بابا تركش كاكلودي دات قوما دلور دات ترك دو دا حنجو عاشل أبريجين سنديل البرقش بس نا متبالوش مبوش تاريش مويتان تبليزات تريا مايات هما شو تيرمش حيز غيرش دو وتيرمش دوش معينا وي متردو جيوغرافي عوصوش وميتش عاشتو إيش ميتش عاشبو وجنا اختاني وخا مبو شنقون دا مليون قال يقن بولقش إيرانيك سيريك شمليون
طبعا عشوش فلسطين دويتر غو صدو اشيهم تان شتويتش بوش شي ايديولوجي بروست ايديولوجي نو ني بولشه نيكا بيك تير همش ويچو عديت مگردول شو مش داچن كيجير خوي شن خزير بوش تير بيغو لوشن مش بيو نعبوشن شبيش بوش يامرت نعبوشن كيرس نعبوشن مش ميت بولوريج هو دنا شتير زكونش اداوش بش كيرس نعبوشن شي شوي ما بالبي بوستاك لندن يا لدوغت انترنت عدوشنش سي برگشن سي ليرگشن سي ديرت كيك دولارتي سون گوش بوش بول نخ بوشن شي باكستان تان يو عيشن قلال نسيل يو عيشن كانتا وشن قلال هيقال تاني دوي يجرقلو بهاندولش كوزين وشي بورتو دا اوارين ولتر زبني كورتر دا دو روميني تصوت امشيتو ارقام استيتشنيچو روميني تيغو ويد دعوان شيء طبعا اتيك دا ويوين بتمني من ايوا يسنيو اشتا حيقلنا قال لي الله جرجلوش مديد وين دالوش دقاش ظلم دشن صادقكم دالوش واتنا وي لسه Белорус, Белорus, Auto درس Genua Stadt do Huira Idin Doshi na Gumboshi. Şaş öyleş işte tabu iş do bera izin. Tad kamyon pisa iş do. Zimber iş do. Hizin tadam taak mole suno diş. Kediya şeyla oylamak düşün şeyla oysa. Astidiha oysa. Suntu işte اشتغل تحت خطوط الوقت سيخوي الوقت سيشتغل بالمنت بنوع بير كوغ يخلوشتو بير هزيرو أنيو Mažēl dažreiz tāvis через второе сатары. Это YouTube чуама сумета знамение Аллаха бушса неоправданным штукам в основном. Если пропагандировать я шукцары диндать Kerstnaha عدبتش مصوق Европа مصمتا пропагандировать ведь. لأن شاش يقيا قلنا примеру телефон خليلش إنسنو يقيا خمشات إيش пропагандировать ما يلوريتك عيسى إشتغل عيسى قل دين دبوش شيء تعلي بويتا شيء بيبلي تير تستي خايات ده سنسان سيدنيتين تار تدوي دوجينش именно هقا دنيانو بوصوبنا пропагандировать اشتعدبش بوقش سيوك حاسون خوال خيتاتون عبوصوب خلش عبوصوب دين عاموش полностью حي كوتشرم فلاش ميموري كروج زبيت ما تحبوك عاميش كروج اتسو ليال خلشون بوش عربي محتعبية يتسوحون تقيش سعبا دابات أس جموشتين عامين وصا دين عامين وصا دات سون تقيات خم دات سيقاح أسي يؤشل خان تقيتش خمان أسييني عارسون سون بايد خربر чистошен ишти кварт ваш бахцер забит дойч короче чистошен Европе холюлиш хижа холюлиш второй сорт nach бахц ишт биш ишт проект хитсон да шен чисто шей мусор да я куч по Европе амовш ишт лилош и ауганш мауганш и шей бжабол бусуна هند إتشرا أسخيمي عمنا عردات علي لي مقعدة غير درغان سيقا صوت إحوير ولي خاصة غزنية سنجو اسم مندات أمريكان وي أنجليكان شموك كير بغاز قشاف ساعة شتوا قاعدة ديدوشن بور إشتخير درقي إرن خانة سيقا عمر سدوغي تعوغيت نيري شار با يحوي نيري يختن حسر داليري يخشيك بقلور بات باري ديتن روايات وطا هو بوينت تيقا خدو что я могу сделать? Кибички лацариксон и им ладио дицен. Кибички лацариксон уровень ундачас разве мою сон хамаса я сину раз дирмаду. Тотво тупой аудолом тан 21 век до гуч дел со гуч велчем верма вархон гуч ажа اتعبيش بتغل دعوانا داعل تيجي ما يتر ما يترى جملا وقلا
إتنقاتعوش حكومات بوحوك حيودون هم دعطي بوحوك بيتش بوحون دخايتن داج علمي تارن تفهم ديان حجي تاح بصود ناخ موبو نمتاحة استنا بلاتش على دخو تريون تيجا موبو حاجات كولتور تير بتي بريادك نسخلقي أدمي وتكاكيتا هوق عدك عجان رادي دينك نسشتا وقودنا حيق ولا تحيق ولا زودا تق لازو شخلشي مكشدو زودا عيش خلشي مكشدو قلاوني أخ خلشان اللري هو اللري يشرب عجان صالتي طلق لر بيشوعي أدم لر ديشواتي طلق تقول لك تتحشوا شوكتو داس قاستو شبات تيمو بليواتنا قلاوني طلق دوي تتعمو ما تديشان تيجا داخواتنا وونه إتا هم إتاس بلاش بس داخواتناش إيش تحاولشن ما يقدرش تردوي حلق تخارش ملش بهينز ما خي أدم أراد على دعسة ديود جوش بو سو خواتت تار ما الله عليه وخلاص ولا ده لسه دوق ترى صورت أدم ديش ما يوش ترى صورت أدم خدني نح عاجبلش عادي تتخلش Primero agência o gajo coisa mel do rabo coisa شابل بيغبا بيشبوش قيقومخ إراكي قيقومخ شابك حابو قزاق عاجبلش داش عارفو بيغ بيغ كرسنا بول خزاق بيغ كرسنا بول حويج حتى اي لوت حكروج هون ساسا الدول ده هون جيلو لا مصا هما لكروج حامل بوديست ولا حامل بوسو ولا حامل ولا حق استات سوقر داق كافر شوش بيخم شوش ليتشنا سوق جمولش إيش لالقو وصحابين شينح وذا شايل переписка короче шадл хома короче гагуч дальчи короче ца проблемёш قيدا короче ديشاديوش وخايق سقاسا داق سخل اويلش ما يوشي مولشين عادات خوش كافر شي هوقع داق اويلوس نقع ويلا يورس داش داوش اويلو قابوش دلا خوش كافر شي خوش هوقع سو غمض اخشى الاخر ديشا بوقع مصوما الاخر ما تمشي خمدتي Ну так потом ой лукран дальше мало все забиваем на это. Мобила зло юхекан бех мобила. Цундел инзи нах бацар италуэш бизнес иш толца даже эвайнс хочу хададуч лячнаш цатиеш просто цер бях баш просто цер худуэ кёрт дилнак вера Zo, kijk je bos, weer Allah اختيش ويز الله هو الله انت سعد وقتها بقدك دعوت سكروتشي كرتش تصلوت سير شاش وي لاين هتساون سعد سويستفوش اي نسا كروتشي ليش كاقوزا اشتيدو كروتش ازبوخ داقي كامد وعاش طولقد وبقلن يحتسحوندو لامز در كروتشي بوديش تشيدو يخايونش لامز حالتوش واحتوش شادقي خام خاشين كروتش نتاقا سون لامز مارخا دي شاقيهم شاتيش وات بوتو لامز مارخا دوشا كروتش شوم تيش وات خلا خير دو يتسخل خير دات سنخ از بوتا خب просто وطناخ ابسر دات دون قوي شوا просто خايبا يزحونشت وسطنم خايب يش خزويتيت ووتسويتيت دي شو مدي هيدشو انت احنا пример صوق شعبش انت سير كورتشوح كافش ببيخو بشو просто ж хабях кенин сводится просто ладухается просто динчур арабел это со стороны ладуахчды уж китер дар нису мечаю просто ихум дацалоца китешу и проблем це просто дюцук иштиду хай шичало мекштат иштиду дуктуку чуайз асис перечислять садичи мелдуктушку чуадуя это كافرسكي страна وايشة وتشخلرا все равно таха хаболуши шадек дугады. Действительности бусу бубохно оригинально бусу тишку забаба снах. Просто сейчас ебать пух. И хайпаю нахан гергах ша короче. О, даже молодой как тавиш вокул может вахуйти.
السلام عليكم. الساق ديك خلا والله. ديك خلا شو وعليكم السلام ولش بوخزاح. أخ ياش عيبوش بوخون بعدك الله. عربوش ثاني درجي تياش. أخي هو ويجي دي أمة دي بوش. هذا تعدود على كروتشي شيء قومة إخوتي وشخ أمة تو دات بوش ليت النوختي خليلش داغستانش خليلش قينش خليلش وكوكا زعداج ووشا لتقش لتي بتوش ويقتصح شاد الخموت سوكراش لسميري وكدات سا تيما دي يخشيتي هر دنيا عالم قولنشون رمو قولن دو خاديش ما دودوي بيرقل هاي ليست وولويلش كيتي بوقت دنيا لاتش دو بوقت كنيس دوي первый شيكو يوي شول شيكو هل эмбрион развития تيغاني يستات شول شيكو يوي إيش هل перечислять وولويلش شورتوش تان ليش ديناينز примеру هرديرك دنيا عالم شادك قولن شو بقدر ديستويت مو حدر دو مو دو حقيقة مدري كيتي بوقت دو بوقت просто я не знаю детские сказки что нам док وهين صار هدو خان إيش تهم قش تدول إيه سلاب خلا إيه تيش مي واتر إيه تيش مي تخلا بوشة قيوم شيقدو هوندا شو قش ديلش دول دير حلقة إنسان دقمة تدينين سيادة شيطان تعلق دوش بين بوبا إيش حل ديود با لق دول لدول اتس تلان بيت قرآن دعوش عين نقصد إذا خجر سور دون بتناتستي آيات где-то 16 15 16 17 18 19 إيش إتس أحداثين ديوش عشوسه أجمعش نحسون قول تا شو تعسيد الأرض شبوش بولدات سيد تعلا شو شبوش اتخنا أمكلت إخي عقور مواتي مش هو بيجحج هو أتان قش مداي تعسيدا بات وابوش هيتي هذا قش مديلهم شتا قش ديلو اللي جناح تعديل زوغيرش استق على جنيس دات واقعي وهندم داش بخارينا دا واقعان باغ بالبلد شاشة عيغا وش عيغ ولا اش قدا عيغ ولا اش دات وقال الچن دا داور دوق مدو تعسيدا بات هنت احقوش ساما ياس ميريتي تشيشي داس ليلش دات تان قش دو ازدوي ماخ بات انا متي متن استوشتك تشبيش ساما دات قش بيش مبايا حال غور مواتي امكال تيخي ماخ ميچا تشبوش عجوية شاله اتس بوستيني اول دا بغل مباتيش امكال تيخي كيما دات غورا يا تركيت يا تليفون يا اسمش قيت مقرد بايس تان وي ميقش متى عشتو مو عشتو قش ما دايرش درقيهم تان هذا شو ما دلوش بوش بالناخ دات يعربوا بايس انتهم دخاش ناخ باسلوش سون صار دونك مو الديز نو تغلى ديني حاجمونا قش ليش مدويهمش شدرقي قش مدوي عشان دو تنصبهم واخي ادعيا قان داي بعضون ابن كثيرين أعرف يتني باخي تصار سو دين شو والي شو ما وري عين دعويلي هند أشتغلوا هم مش كوش ديلش دولدير كيت بقطع دولات لاتشر خيشر حياة دولات تنو دينا بوش ديش مدى أقطع كيت خل ما بيزخ لات يوني وادج برورا دشادش تهور دولديري خيشو اتعوا كيت وادلنا شيء حقيقة ثانية ديوش مدى يتر وي شيء بيزنس ما يتر يم مش حديث صار عين زان دات إنسان بسرعة درجوية دو هنداشة تان إسلي دون الشيء دير فأنا ما أخشى بشبوتي إيه متنس نشنكشو بريدين خلش دوغاي كانت هندوشو إيه صورة دونا كاف دونا وتشا إيش تقولش ديرش دول ديرين تعدير دو غير تقولش ده شيء لا جاور هو واكم يقر شيء بيتشي واكم يقر أرتوال وين صباحهما
هديك دال قولن دو باقوي دال بخاستر ديلا دو حيقلش ديلا قوي دو أبرجين شحن شو عشبل صاحب يا مرت وانتان تصلك تأت وانتان شيء دبيخش عشبقش دنيا تبيرش دولت شيء غير قالونش دولت الدوكيمنت أنا شو تشاوزن شينا تصير تقعد إيش بيقول لي لوش ياتن ميجش تحت صارت تو خلق وشي نقا إشتيا مرتو مش ديلين أويك بريامدون شتوشنا قيتنا ضيا مرتو يقيلش يمقي بيخور مدى يالي نات عاش إيش بيخدغت مبيش تن سجتش مبوغيس جيم داس دول تان حكرا تليفوني وشون أمريكا هدو حاجة شو دو أبرجينش داج تشبيوش نه بوتسار هولي يلدو كامير حاجة دي تادوش دوكومنتان دون تجا جيت أجوش ثاني قاشش ليلش دوش درجيهم صافيكش خلي شوش يعطون إيش دوق ناخ بودات بدون تجي من صعبش صار تقاشا ورتن بلا بلون صار بلا مخ بلا بينا اشتحال دون وبروس دو شي بيزنس قلت يا قيت أي وشون صار بيزنس أنت أخوة تنونا وين زيدش حيقومنا زيد شونا من تالنا دو حقوم حيقل قلدوق شونا صار بيزنس دايغ غير شونا حيقومن زيد شونا قيمة مصبو لامز مدي مصبو دي حين لامز شعاتين تبا لأنه واقع ميكروفون حلقة لي كامل حالة إن شيء شوي بال بمقدر يومش ميتان يا بورش تحوز بيحكم بالله اشتغلن سون اشتغل خير ديليرون سبقري أسباب ما بوحك سون س كيرتي عليني سواش زودي عليني سو يرتنا خا إمسانا خا إيه نجح سنتخو جينا حا قبل نخبوي برس دوتش خل بيشبو موت خو خل بيشبو تنقهم ديت إيش تقيتش عجلان تنقا تندرة شجاليني خويتش ده لوزر ديش مسانا خا خو سو إدعى كنيك ده أول الله طول حلقة ما تسقير مقدر اتنقا شينا تو لغم ديش ديك زالو إذا ما ياغيش متعني ديت إيالي سو يا سليبوي يا نيموي ستنقوم ما علي شات ستنحيجي شات سو نيو انت عدول ادم دويز ايش تعبراوش واش حد يحكي المدوي شيتشا وشا لولو خوي ويتجرجل نهدو جرجلوش مدو دي بيخ مدي تسن حدوش لهم عدت حون قردين عواغ ولا أربع شق دعوة قيت هاي ما ينير هوتك حملو أس هنشو قنت سخني راح هوتك وخالي سويدي سوال هون هو الخيتال شو ما توش حق دوش ما وقتين تكون ما يري لا قال لي حق دوتهم يوم مش هو وشون خليوش ما وقت كنيك شاشة يخا حق لون دل دال حق المدو حوجت أربع شو دوش على حق المدى قناع كشبروسكي سمعه وجبنوز يور حون تاشي دوش علينا جبنوز دي حملوا حمشروا بتوليتن إيش تحالدو بيحكون بلش تقديتن ويلس أو صحيح هور قام دات دال قام نشقلنا رازني شمت نشتوش إنسا نوخش موات قلنا صون دال إنس عربي موات عمو ويشوخصو أتاقي حانيك بيتسا بيش عم بي أول عالم بسانيك بيتسا بيش خوك ما تولي عمو حانيك بيتس ما بوح هاي موات بيتس ما بوح هاي نوخش موات شو نقولش ما دوي بيتس لوش ما دوي نوتش موت ليش لا نوتش موت عاملش يعني أربع برد شو ما سويتي أربع موت بيزي أزوس قات إنه يدري الشعب ويتقال نوتش موت إيش بنتي تروش ذكر دينار شتاو ستاش ليش نعرفش وبوي وينش يعني أوي برد شو سامري اشتايل وده اشتايل شو لا الله برد شو Bordelli, cioè gente boschabales, тысячи штук. Я такой бывает нарезанный, можно садить. Важно 72 живой, тысячи кантонов. Изудрешен теабер бо чобат, буйче хоха. Вообще делать цачо, хлебат, можно написать. Юные мальчики, юные отроки, я юные мальчики, я зачем хлебат свои отроки бочта.
ارمي كوري بوموداك وشاس ميكس شيتايش نتو كانتش انت على تشويش لكو خرينا دوش تسيك يا طني ما جيرو باتشو تان دي تعرف شو بالبات على سوقية الور أنا ما عندهم ده ده مظبوط وده إذا صوصون لو خدع ويجي على الإندستري ده ريت على حين هذا نبوش زي من شو سموه rätt förmodligen سموه ده obraz الاشتجاع انت عارفه تدور مواتي تدور مواتي سقيت obraz موب تدور ده أدي يعني تدور أدي يجد obraz موب قطعا قيتش obraz ويتش موب سجعلاتش في الدبوش واشتغل زوجنا obrazي عشو يلا بيتنا صدق عودي وحدا ديشتو obraz تجي وضحوت ديشتو قيشان يشا هذا اشتغل شو هوش هر يوقع شاقر يشو نوختش معتر قيش فاتسك عليك نوختش معتر سو اشتغل سوناش وصل الدنيا عارب معتر ديشتو شادق نوختش معتر وصل شيء سهستون شيء دزدات إن شاء الله ديدا نعم خاصة شيء دزدات الحمد لله ديز ذكرنا نشتري نشيزي وديش نيستحق وديش ديل مو دي سوق شتوتها لكن عام دنيا وشدك نوقع شيء هم ضد عارف زعف تنزل نيخ ومعتادة تنوخ شيء نكتر يوش شيء نكتر شو بنتبوش هم ليل عاري تحت ليرة من البرد هذا ترى من البرلير من البرد شو وجه أول غير اللي نو بيحكم بالقص عن توشت نتوديش تاع ديل اليوم مش وجه توجه بيحتن وأشوفه هاش هذا كان قوي قلبه أوبس شو مدر هذا قلبه إشتان زارو خوش بوبو شو جه بيحكم خاتشي اللي سواء اقتضاء عشان ده ليه وش إنسان سمريت دي دوش جيم وش تونس بس سائل لي سواء حري تهان سواء نسبة موسيقى شيء ذكر ليش مش بوي سألنا وجه تعال ده عنده شو سواء تشتغل سألي وش تبني ستات بوجودين нравится что ذكر лишь мое отношение к такое это ни для кого не секрет бо не хуже алкоголиков, наркоманов, кого угодно, гея, цена, да, все, а шварт ночью даешь, интиму будет кадеш. Это говорит, да еще масса обоссен динду, الويفن بقوم بتعني قوم داتي سو نوتشي لاري تونسو سير داتر انت شاويش ولا اصلا داتي سو ويتر ورا بس ايزايشن اتس يهم داتي بون دنيا ناخش بستعلن نويت مصر هزبوش مصر امريكا ديت مالزو تجي اتعاديش وبارا نوتشي لاري ايه داتي قوت ايه عشان كده شو نوتشي موات بيتش نوتشي ليشش und da je taip to kao čo tak weli ri oče I očeni ri se shipshat to maria mega dat očeni ri jelo nik shdo al je mort kersher bat eto tajin mobo ajla se už dahe to už gde da šat što na nicht mergel ja to už a otolinum shui das nacht ri bo schicht herum stiwe was otolinum schnopfche ja schon das buso bischen eto Oše veži bobo, šon te red ade do to bo, še štajo ti še ošna. Uho hobo zadak ta ruke za to se dajo, moj nošče mežki šlahe hoški na on I otoje. Kao tak vat da ha on ti na elč ja kemu cogan generata. Eto gena la. Tipa ja kem se ta položi ne če šta je všim. Tu hobo khaten shi gdiče čo šmar ja مرة كم مجر دات وي عادت شبوخ وتعجين قيتش كيف دو عرب اشتغل بو دو عوري دي نعاصي تعجين وي همني قوش تعمادات تيرهم وي هم بونس دو على دو
on 1001 год уж вообще ночью не тагиация та. Это не то, что там асхабши, что там пойма вичи, что очень много ночью более да. Там не тиеш مثلا это он студент что это пойма. Så pojma slijednik sam sebi tam nokšu homi. Tā ir abolšana baktenes buj, izikradēš moldēš, šeit īmina, šeit deiši, ditan man cēši, tagad āvies, šeit vodika, šāšpa nokšu buj, cerkšu da nahirēt, tā īcoši, da nīstu bolšie, īcoli pām buhdēlan dolšā, cerig ellēhošai, da ēlēlik, da ēlsai jākšu. Hundē šup ellēhakšu, čoku ir princēta nokšu pomu, īcol daļum šupšu. Это لو تعجينا تعجيلا خشيش شوهش هورشا ويناخر عليك الياتر وخير ودايش الإيه دويدي أخوي ناخر ويقوم أن تخيط عشوق سجنيما سجين ليش ما تدوي ودوجا حتى يزيش سادين ليش وقت فضا حتى اللي يعني ووفي أولا وقال شادي توت خاتش ديش مداتش تعمو هذا تعمو تمت سنواتش Toms Osalovs, Toms Iban, kas ir šā jūlšļu, smišnī vieši, ka šie krāta, bet būs obņā, Toms ieši, viņš un tīto, žen, novči deiši, kumā, īmēr mani. Это, išti, svā okredēs, atlīdzi dieši. Это, okredēs. Šie deiši dūt over, arba bardēči jau vajag šie gēti, novči un zēnā ostrījās, novči un pēdējā tāmdīdēci. Šie deišana, šie omani, šie marketingi, žlišķi doki, īčalīšu, īcel šie amdīzdieši, tu izpomani pēdējā. Tā, un просто не то, что дали десица, šie ziedē, просто doši šie deišana, ka rīca daši, to ir hukuļi. Hommič huģieši, to ānahuieši, hai deiši sītetīši, po nāhi vistu, doši alcivaši, hunokču. صحات النقول الصوت وانتو سبوش معاليش وزش بيوها قلوان بيوها مارش حلقي ديمقراطي وميك حلقي بيزش مبوي سؤال باق نش بو زمان مش تعبق لنا على مطين ويقولوا شو ميش دعم شو ميش عبينا شو مات نشفى شو قاريت شو داتا دو كيف شو يعني نفسه شو نص شو ده عقل وميك عايز دي عادي شو قوت بينهم شو نوع شو يبوش شو يتن أوكي بوش أو دعوش شو ما دارين قال ولا هذا إيش جديد شوية صوت عشان صوت ما يعرفش ناح أبيض ما بعرفش صوت هوش نين شنليش بعد فرنسوس شنليش بعد أمريكا شنليش بعد هيك تعرف ما شو ما عليه عاطل شوفات بديش كثيرش عكرت جيزي عقري بيوني قاعد سوخي نعتاري وي انستعداد وي جميل جواش كل بول وي مرسلو دي بيساني بوت جاعي على طيب صيد شو ساعة يساعد просто تكي عشان باي مرمالي وتش لي عشان بينشتوش это دوي بوش دوي بعدش любой عادش ولا عشان пока بس ده دعوة نعوس это да разрешить هوش طبعا ممكن чисто تولي لنا اللي واش مقوش أنا تعبيش ممكن أنا تعبيش خيش ناخد إذا خذ آخر إنسان تمام يتقول تقولش إن هذا آية بوصلنا بعد مش بوصل كالبوش بويتن مش بوصل ولا نحن من ضربي شو إيش بوصل ما يزي فهم أنت كاش تكون نحبي ولا ده تو ضرب بيزن شو بوصل تجيش هذا إيش هم أنت وقت نحبي شاول ولا ده تو جو دقم شديس بوصل ما بين تعبنا الوجه شنو كذا نحو شاش دات هي تاع شو نومر يا زي شاش الله يا حد يشتغل وانا شيء شوارش شيء ما امريكا يا اخي يا ما اشتياق لا دين كان عام ديق الدواء يعني هو باش يشتغل دين ذات كان ده عام ديش اللي كوي نسون سوهر هم ليواش وقت هم ليواش سنت تاع زيات نفسه شغولي ده ساعة ده شرق بيز بوشو شنشر موي إذا زودي إشلا زودي زي سان on نفسه بال باش بنيت شباب ده كشلول ده ستوه على إيقان سان خيرو نخبي уже صبدا يدوش يدين ده شو تشيلو مجد أسود بس
Hoće kifiriš bolča lēmušties, tā nahbu, ne futbolni, kolēži nācān ulqanino, šeit kultūrni, šeit patradieši, šeit sport, šeit cerkev, šeit Latvija, šeit rico hokēļi, pati под аренду создания шагиш, но между что это кифиш, это, а кем дня полностью холод да что амали это сенскил шивогаеш библиотек шаг, ваш те зудри дабуш насилу, это биеш бол дня бол нахбат, хабер кан тот халабер, я мол تدو وقيم жизни гуриот медицина образование هوقع تعال مشاريع شفيت كيف يشعيق بال это هوقع هوش هوقع سريق ليش هوقع حلب وتبغى بيت العقومنا عماحنا هي زيادة это نعتقد هي تقريبا بيشنو شفيت ولا دعوة ساعتها صورت كرتين دات أو يوروبي على الويتشتك просто أنا شيء سريق واتش باش مثلاً تام وايد دايش سريق واتن Aš dusel buikes būtim pošla mahkan trīlēs nākatā vai dina guštu vai muhtām vai ļukma bēžan vai polnustu prām šī dēdu vai doč. So vērkšanās vārapšanā odēšanā buknokši muhtūs. Tā iegūrāk sani teipnāk tukma hakuši jācik motolim. Pieteva. Tā vai sēt vesni uivu mičo ar šišten zivra pēc vai mūditinu pačākeču. Ištā čujērkan esimilīris necīgā muhtuma āmiliši motolimam šalākain بالغ وقوما لهم شواريك شيل اللي يشش обычно новчик два таши лаймаз маркаде новчик сюна дара уж вообще болзается будет это инсашн дахит его пример юшана окан хиндек дат пришман док шок шлелита и вайн хилмак юшана океевропан дагойтес اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى Miçado, marşo, miçado. Хозюру пябу кошка мечахар бош кечена дин лила масадой قطعهم قيت واصل أوصلشني أرديو سودو سبعة شو زديو لمستوي سوي شتر أوصل إيبان كسر وشون شيء وري ده بوك بوشون عشان يش علمي الكلية هروني تاش وعندي وقع ودليل واشون سلام وشيء تبعت الكلية короче أبودل السعادة короче толкование شو هروش أبودل толкование السعادة короче هر آية هر إن أخبات يتدعي كناش بيش إسلام بيش بيش مش صح تقدر واحد تمام بيش إسلام هو بقولش لا سوتيش الله وبو بعض الله ويمر ديسك بعض الله İlaç bol, ilah bu yusufna. Sevamos obo buluşlar. Ya işi bolu buluş. Ya Allah ve Mario hayır. Akıllıkta diye şey bolu mila meyutu. نتوقع الشيء نوع دوش بلا بقول شو بس هو بيبقى شيء اللي يشاف تأخشاش يا تبوك هاشو هذا يقول هذا كي هاي مري ويش زي هذا يشوي تدوش اللي يشاف هلا نشون ده إذا ما الله هاي مري بلا بول يا شو يبلا بول شيء شيء كذا تيجي دو О те, которые уверовали, не берите неверующих себе в помощники и друзья вместо верующих. Неужели вы хотите предоставить Аллаху очевидный довод против вас самих? Сказали шой. Кажу, что это раз мотаться, дальше что кефир мауицу, дальше не седаться. Сол делал, все это делал. Ибо кассировал, что-то угожено. Всевышний Аллах запрещает своим верующим рабам брать, друзья, неверных вместо верующих. То есть запрещает товарищество с ними, дружелюбие, совет с ними и тайную привязанность, а также сообщение секретов верующих им. Как сказал Всевышний, священный Балак,
Верующие не должны считать неверующих своими помощниками и друзьями вместо верующих. А кто поступает таким образом, поступает таким образом, тот не имеет никакого отношения к Аллаху. Представляешь, за исключением тех случаев, когда вы действительно опасаетесь их. Аллах, Бог, представляешь, предостерегает вас от самого шушиха от Бога, шуху от Бога, Аллах, он отказывается от вас. Представляешь, шамоа, кажется, Богу, каши клирма, что еще день ает, شو كيف شي معك عليش ما بصو بتشاش ما يدو قاشو يريد بص حقو ده يكن وشك الله شو أشياء شو صوت Allah предостерегает вас от самого себя, вот, то есть предостерегает вас от наказания за нарушение его запрета, мать вашу. Это что, она обладаешь, и дай доходишь Йошу. Вот он, что я это царит, ек, лахойшен, шерифа, бурифа, шерифа, и вообще, что нахуй ишу. Это что, сажим нахкалише, он делается, ночи панца ездишь, ночи шариат, езбоши, цогается дойши, долчи дая, цигер мондице. Сажим из кефиршен, а сажим яхкалише, а цена махатсунса лишь вахи, диш, что нахца хавархатила, старшин Америка, цадия, тартан, туадех, дизиш Америка. Он дальше не махках, он шен тодейши сильбех, деш юлилиос, мой что вот военуш. Сонде вай хашик дал мула обал дойтер. Ja, šeit būs objekts, ja šeit objekts šodien būs objekts, šeit šeit švālīgi būs objekts, lieluma diezdu, reklāma šo dielu haršīšu cīda šī dādē. Opa, hitlišu, elmēri kulī, ušu no unitāšu, ce guieș, patrit o čuvi, būs moalošā būšu, mudā keri, žirafiats, Zu her elmir kuli unitas şu hoytan asbar şu. Alsış ne olmuş ya? Tumsu işte iban kase unitas şu tumsu uzvartan. Sağ ve şvat şu. Evet şu. Elmir kuli şu tört şu это кован. Вот те, которые веруют, изучают, не берите себе помощников, друзей вместо веры. Неужели вы хотите предоставить Аллаху, очевидно, довод против вас самих? Абу Адель Вара. О, вы, которые уверовали, не берите неверующих покровителями, сторонниками вместо верующих. Важно? Покровитель, что там, кефир, что он дальше цей закон, что хая, но хаеш, вышел. Это дерев, я что там церь авча дошен. Это до клуб шли публичный, домашний, до церь. Полосен концертska masa налог iemodājas un šīragā. Šo cigaru āhčēdu šāškoju, kefirski siedarši duita, вот ногче байрат яшин цемегил нахил, шаш вахвесен, ногче байрат я арбо халатуя, пришну ногу эле. Сот и сiedarši цемегил, сiedarši дādя, сот и цазю цахриз неашиек, наш мойшу, это же нахил, сумш. Окавайши гарбо, да, муажил. Разве вы хотите много себя своей любви к неверующим дать Аллаху ясно довод против вас Богу. Я чего ешем кефирский харчиш, ежели любовь моя ешем Европе. Вы любите Европу и душите Бога. Ажо, да, это против вас на то, что вы неправдивы в своей вере. Ваше, что лицемерие Богу Аллаху. Толкование сады. Вот те, которые уверовали, не берите его на помощи друзья вместо верующих. Неужели вы хотите предоставить Аллаху очевидный довод против вас самих? Вопрос души душ Аллаху. Представляешь, хрятер, что я что высыл хули, цахуль боши. После упоминания о том, что дружба с неверующими и враждебное отношение к правоверным является качеством лицемеров. Ваше, шунда, и дуаша, вот шун, лично шун, придумать два штуки, лицемер, два шутцем дошло, дуняга, цадавать. Аллах запретил своим верующим рабам обладать такими дурными качествами и уподобляться лицемерам. Вот, шуюк лицемерш. Да, юк шулиях лицемерш, да, шерц, дуняга. Это что? Шайхам шен, шайдейшен, Аллах та'ает, что был сидящий в Европе, шариат, вообще что нахрят, вообще Аллах, Бога. Представляешь, лицемеришь, дай кончено, что Боже говорит.
Это же обл ده язык думаю, что дует это говорю. Я что да дол че даулю. Я говорю, что что говорится, что ночью он уже дальше он бегает, я что солзу. Это солзу, а он солзу еще кигиш, беснитен, что нахрен он сюда гайтен. Если же они поступят так, то предоставляет Аллаху очевидный довод против вас самих и навлекут на себя наказание. والله تعالى كذا كبير شيء يشو قوم دا يقول دوني ونادي تقبل ولا أدب وشو دايرش أو شو يقول يبغى شو والله وشو يقول يشاف Господь предостерегает их от подобных поступков и повелел им о его дурных последствиях Бог. И если после этого они совершат их, то заслужат лютую, представь, доешь из лютой кару, но я думаю, что он что это справедливость Аллаха совершенно. Сейчас дать Богу хунды, что до Бога почал, что да ар, что да шейлизм, что барашки шейлизм да. Вот сейчас тут это вот очень Аллах лютый кари душашен. Это что он не наказывает людей по каким-нибудь, пока им не будет ясна истина. Это в нем также содержится предостережение от ослушания, поскольку ослушный предоставляет Аллаху очевидный довод против себя. Это что? Аллах утверждает, и Аллах лишний Бог. Так что шишо. ومشاش ناخذ سوش شايدين قابل دقش يتصدقش يدعط يقدرش هنوش قامم حيزو اشترش هقون طول اردو اللي تعدولوش ليش صوت بي بيزيش باش هر آية هر دين آية دوار ورانجوا هر أصدق يتنداتشون هر الله ودا يتندوشو لتمير شبو شاشون ليوتي إزكاري ريبوشن خداعو خانته خاشن شو تعبوا أبو ريزن أخون خون الله ريزن يشو هاشي بيجدو ديرو سون تان سينزن الله ريزن يزل صغير صندين دين إنوتش جل مسعود هاي سبب الناس أتوقع إيش تدير بوشن каждый حديث هذا وشن بوب نومش عاموشن وفيديو قلت شو بوصل بيجرشي عشان دان إنه في تعليق إذا فيديو طول شو عدو في حقيقة شلوه شو يدو شو إناخي وزمان نشات شو يعدين دوتشو تاني إبريدك جسامي ودو يبشتر حلقويتنا إنتخوري شو ندعويتش شو دبيلش ما يجي طبعا خديسنا سلام خديسنا تصوش أقوي ما يجي شو أقوي نسمع شو تعزيم أدمش ده سرتيبوش ليش ما دفع Und da ist doch man kennt ihr schon Uger Hauhan era Uger kennt ihr schon era Schuila ja was Arbo Akui nachher zählt unser Schischat ja schon вообще ist da или что вообще пойдем да что он это же но хархун in Deutsch что обычно роша бусол бумач лил шегвач а мы марка цен танк саму хума мата боя цен спейс хума да цен там доз это есть хоатин потом أعطيك عن مصدي حيلا بوديست هو جعر وشدات ونوخش وجع نوخش طلعت سبيرو خريستيان بوديست وصدق نوخش ومبار سبيرو مسلمان وصدق نوخش ومبار وات صار نوخش هاي بايد قوم بايد شو أنا تنا ناس الدين توقشي حقه شو يعني لازم يعيش سبيرو بوسق تهوا Hoppier ويترو تريتي ولا بوصل نوخش قوما توخل تعدوا عليه واش ودين نوخش شنتو نو شيء تعب قوت وشيء اليوم نبرت فوتشو استور مصابنا ولا عميو ونعيدش اللي مريو تعالي تعالوا هذا تمشي سموشن توا يسا لا ندم مصابنا قلب الحلم والجهل اللي هو يدايش اقول يحسب لهم وقوم ما تسال كل لقاء يوحى شيء المرأة يا فروات يا عبيش شيء المرأة بس السبوع مرة والبوس ابن الله هو قال عبيش هم تدعوا لخيوط سقوق ولخشي إيل ولي قون شنير ولقضايو اللي هو
Это, дерю, да, я не ставил, муж говорит, просто десятым, а дома говорит, просто ума юрчи, все поломан, все полом умша вещь, вот нах говорит, понял, но все мать будет. Халаволок, так вот, бош говорит, он зикр деш, беш, голубой жил, хуже, бош, беш, говорит, он шечен марвяш, беш, буя адет, бош, беш, говорит, он кругает есть. Дер говорит, полн шнырихл, ночью мать будет, дают умш говорит, понял. Ох, идею, доп, это я сюек води бувата. Сюек хайжарвиш, атби буваш, он его кенди бат, сум виш бо, виш полн до аргва, захуй уцош, уман тихи, тенса оман виш, сюек мисцош, атби бува, совир из бува, дерца, Алеф, дерца, сум. Бях, всё, побивиш, дахам, дер. Алеф, обычно особенно тецелет вош, телет биеш па скерсна ханту да сюда шейн тецелет вош. Там штуц сура Тоба чоха, сура Тоба покаяние дух. 29 ай чох язин прямо хабош тварин шумухьете, сосанхьете шоса. Сражайтесь с теми из людей Писания, которые не веруют ни в Аллаха, ни в последний день, которые не считают запретным то, что запретил Аллах и его посланник, которые не исповедуют истинную религию, пока они не станут собственноручно платить дань, оставаясь униженными. Прямо от собовцага. Ты писали, бош, из этого, генеем, такие, toch люди писания, записания, шейны, получается, любой дня, прежде дня, бой, могваш, даже бусов больше, на бусов на лейбе, шлемыш, бусов будет, шлей, представь, бусов был, и вообще лей, хухамянду. ده ديل وش الله يموت أدمي ده لا يوش خديل هذا أدمي ده مش شاسو إنه أدمي الله يوش ديل وارس سون بوسر خان ده شوارس سوليشن вообще ده ديل لوكس سون ديل سيجا ولا هذا вообще ليش شوارس إيش ديل هون الشاس عنده أدمي الله يوش ديل أصل برزنا كبير وارس يعني كتجاوة وعشان شو شيء مو أقديك سلاحيته وصدايش سمر هنا وين وتنارش تيش الله صدايش ده نارش قال دوي شو نارش وخاد وميكش يعني المولى الدنيا ولا بس ده صدايش كانوا فيه من مخه قاروي شو ديلهم كانوا فيه من مخ صدايش يتعروي شو ديل ويسولو دوخ كانوا فيه من مخ صدايش Аллах Мухаммаду запретите наш цан, короче, сражайтесь с Богом прямо. То, что запретил Аллах и его посланник, который не исповедует истинную религию, пока не станут собственноручно платить дань, оставаясь униженными. Маршал, du merkst noch. Arboj było, ja. Na bój, wabory. A da słucham, my się haus. Na lot się tam. Живут ситуацию показали, боже. Вам удалось, мы разве да скучно, да, это правда было, да. Нахуй то, нахуй Бога, да, просто и банкасили, да, то есть штан побор. Говорят, что Земля находится на спине кита, опираясь на суру из Корана письменных. О том, где находится Земля, какая она, нужно спрашивать у ученых, изучающих эту тему Земли, ее формы и всего, что касается нашей Земли и Вселенной. В Коране нигде не говорится, что она находится на спине у кита. Это чушь, которую всякие исламофобы, опровергатели ислама, в кавычках, любят распространять. Вы воеваться, 자기만 샘내니 구시다가 스라다로 왔어. 와서 생각하지. 아, 왜시 뭐 와서 Boynu,
Любой народ. Что собой Сахим сомнений. Сахим чушь что такое? Косить личный гажал нахват. Инструктор, да, со тумсу есть هاي вообще четвертый сустосов четвертый فوق دياشوش поимали حديش فوق دياشوش خير عشرة هر بتوخيو главный я هر ибн касир бо издуй нон чучуа ابن كثير أبدلنا بوكوخ الحروف المقاطعة هاي المقاطعة كيفو بيقولش مقاطع شيء уже говорилось в начале суры Аль-Бакара, поэтому мы не будем туда возвращаться, короче, к этому. Аллах Всевышний сказал, ну, подобно тому, как сказал Сод, Каф, короче, Захарюк еще. Некоторые толкователи Корана утверждают, что нун – это огромная рыба. И имам Ибн Джарир передает по цепочке Ибн Аббаса, что он сказал, нун – это огромная рыба, на спине которой находится земля. Это что? Орш муж бухаша, но привести вещи. Харал халхал. Ученый шбуй, хардин хадала шбуй. Иш буш. Иш дакиш, хардин шадик даквасич. Он так, что кан хахаш, иш шбуй. Да, шоуш, беш, Идитнаш ученых бацали. Идитнаш ученых бацали. Терхиахас бацали. Мышбу. زنده بوقس ابن جبير ابن أبا كثير هروش تمسو جو مقارن يهوش نريش دا. جو احنا يوم سويش دا. ابن عباسي. أصلا شو اسمه بار جراس بار يا ابن كثير أسوني تاش شو كده تام لا لا شو بصوب نعمو كافر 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 الصباح قاعد يتكلم بصوب يتسوهم كافر ليت ده ده اكتب قلب نغده تعطيك بقى يبقى ضبو فدوش مدو الصباح عشان لقوا ثلاثة يشوف دو خاطرني ده سيت يدو هيت واش دخوتي تيجي يعني سيدو يمي بنات روكي بوش انت على الديمقراط ده سيت تلك ضعف الموجن وأكسون هالسقام بحيزوش بفارع وأعطوا فنطيخ وعطوا حرباء بدوشن وما يالس من قضيز والله وخير وهنا ريبوش وعقد عاش هأوجا جوم بوسو بوبوش مش وابشي بيش بعد تعالي عادي سايبا وابشي تفسير شديش مو ليك وشو ناش وابشي بيلا موش بيلا بوش بستعدي وبرخ شرع وقع بروباغانديرو مدينة это وشيء بواسع بن خنبل جماعة يوم بوش ستة وترى هيش بس هذه شو هذه لك هردوق خير بوسو بخير وش تنوان سندل ما باس خليك وش واتر وش يتحجم سمنا نشكش هذا وقت كارو فيلا وش ما هو صار غاتر تنبان كرمان دوش تردوا خير كان وش هنا يساوس إنا باس إنا هن عدل بصار وأمم ده هدي ده ده صونم الله أخي موست خليه هذا الله إيه أن إيه قوة الله بونشل هذا لا بوين تلبو قيشنا هشاش نستيشن الله أنا لا تدي
Царил систематы российские грязные, вонючие, и насилие, и швичные, и зубей, и, короче, и бывает, что вот он и нахуй, и то монстр, да, я чему хочешь, но что он, что я работаю, да, бывает, что вот арбой хумшта, и ты, когда добить, там, дистант, оставить кизу, как обычно, дряшь моды, просто Афганистане, что раз, когда был радикальный, чувствую, и не хаосишь, вообще радующий, вообще, полный, короче, дебилизм. Киевна, представь, радующий, Киевна, тяхта свой визит, представь, не? Сон тяхта это слово, война, короче. Сон тяхта свой шали, руица, дебил, шокош. Киевна, ты мог, вот. Мы чего? Короче, ich torch Honda, na oi ome hat Deutsch to Honda. Ja, so buso probiert. Mazdik шайет, ona шош. Нохче шай оман, цанмет, я поэт бацабучи, молодежь, да, шай оман, поэт яса ходич. Ja. En als je het terug je leert je nog van, maar die is misschien boos. Dus dat is, بديروس أحكي ده يفنسون موش إذا ديتش كروشين كويس بينه حدا الأحداش يزوران شاكاش إذا كروشي بديرو يفنده خمس بوش ناخا يخوش اللي شو نوخشي كنتي بويش هو شي أدم داردن أو كاكيتو يو قياس مش بين من عين زور عين ملوتو وجنوخشي وعدته قامو يعني وشاشتو قلنا بيش بات دنيا كيف نون بوقت عدبو لازم يدخل تشوش بو وزداد كسر اللي وشونش صادق الاشدو هذا четвертый четвертый аят мы думаем هودياش وخداعش شادو بايمر ثاني سراوني وقتياش بايمر ودياش مخليه هنا بايمر ودياش العوم بقى مثلا وقت الله وآيات وداعت حصل المدة هذا بايمر مواتر هذا على شاشات مو عشان وقع وجهت دادي شرقة في مصر تلقوانش هذا لوت كاري ربوعون لوت تمسو هذا شاب просто да что качал то трупа то лют бо и все добре бился а кез маниаку сан 100% ложь дупе. Eldas, ja, dan doe wan будет лютая кара. Allah, балаболия, что два шлордия шла, что дир вернется, дир физукшн, я шо балаболчи, я худа и балаболю, балаболу, я худа миллиона. Маршо, пауз yolçur. Gezi müzik yolçur dörtte. That's معروف الموزك لا نقدرش نتفقوا على سنة أكملات الشاشة أكملات الشاشة سنة بيدو تشتري بوستي شو سنتو يدشدو تردو علاقهم قيمة هنا الموزك ودي عقول سن ليرق ليك يا سو بيدو تشعب ليك تور ليك هو ليرق قيحكش دشدوي بس هذا ميال ماني يحفل المزيد بس ليك ميال جو لزق И моцвом ниже пояса, да? Ниже пояса тадуч дикайна. Ну, захи отверстие, ждать надо, я там Маршо, сон хич عنده برنو تاجي هو شو دين برنو تاج بير عايزيني خيش عنده تاني هم تيشوات تاريزن تاني هم دو единственное царь даже шейх доказать да и больной такой березин такой Ürlama sadece lerg تعامتو بوس تعامدات ولا شيخنا ürlama sadece شيء إنه حتى بخ lerg تو هسه إبليس ده تعون لرج دجاني تنا الله ولد فلش مضي زو سازدحتن هم إبليس
عائب لا مصدع عشوة عون لرجع دجا نيت عون نابكت تي يوني حقان عيرن مش لا مستدي اش داوي جربو حاي يزوا شو بس هذا تاع موقع يسوع لرق توق لرق دشا دودوش تحقيق داوي بو وطيون ده إبليس ذات حون جوش ذات نتقابل لتن حقيقة وتو أكلة وتو إقوال أقوالا هذا دنيا دالجان دين تشيسلا في أتو جندين جوش قورو مش قورو إشاء العزدة نيات فبرغراميروت نحاوة تن يقت تشتتس إبليس دو حقيقة واش حقلوش يتو يو ويدش نسود حيق خط شو كان أيرن دعوة ساعة سود دو سامي قمان نسود ميري так сейчас да здравствует самый гуманный великий суд в мире Аллаха. Он на хагу бой кверт малх бал бой кяхку аш хайнеш бой بعرف شو خير просто دي ما قز مانياك بو ريازنا دي يوق ديبيل ما يو ريازنا ناتورال دي психически больной ублюдок я сон фантазия ну качен просто دي туда инах кяхкуаш боч تدوجن كوكوات مالخ بو وابالن بيسياتش شون ادين تشلت لاتوش просто دي ناخ داخل اوتشر دي لاتوش تاق از ماني ياكو صاندين عشان باش يقبل وشنيت وبوش الميز ده اساس اوتشر ده هو الدنيا عندها لاتنيت وايش تدخلنا اوتشر ده اخيته تعالوا شي هم انت تسني شي هم داني ستارباس تاع دكتور داك اتشار وبشي قزنا جو بس دي سيات كتيش لت ادم دا اخواتن بيرزن داكن بس بيرزن باك ماخبات ايش لات واش يجي بيجي داينان واي ابسولوت جولي باكورت ماخبال لات واش صديلو صد شو يشيلوا كارتن ده ديك إسلام مفروض كارتن ديك يقول ديك نيل عما عم هي عما عم خلي الإكسر حياة مثال يقول يرجبوا يبقى страшно и дал ты идти вахше гват это опасно так это и он дал ты харцу хвал дагдена и у закона конченый ублюдок ايش ديل شيء представить его ما ضيع كوارت خليس ايش ديل وموت ايش ديل قوبل وياشك вообще ادم ما دات شوية فاشل ايش просто страшно هم шлилаш ديل ادمي глило шум даться не то что да اش ماч شو خو ديل ويزنتش вообще хунш شو маньяк что на что вообще ларта да и бухяхтер что هو دين ايش ديل خلي شو دق موضوع så har lyst til det lidt snart bors det kan jo det kan jo الدنيا تمام بصحي تشلير شعب مارش ما بين الناس عم بقى شركة عم أوش هو الجين هو المشيت ويدون أنا وهيت سيخ تعمل هو شو عن شرح هاي شركة بتش بري بتش خيط شو ديك نقليها يا شخص خاص بوي حقيقي بقى واشز بس ديك المول خاقة شو ليتشيت هو يتجيني مو يتسلع قوة مصندق أجول هو شركة تواتوني زبري حبا هو عم قوة مثلا تاكل يا أخي شو حول أو ليتشيت بيرو هم تدا بيجني لنا سووا زي أبو أبناء ومن فيدا حلمو هو شركة واتومو حقومن وشركة بريقة اشتغلت واش هذا بدي شوات أو شو تونيل شو يايش ناوتش نسلد بالسكيل سنتر شو يايش لم نشكع برو دني صودنا دا وبرخص كروست وشمت كي يزو بريلك الخيطة ناح باحكوش وكولتورني دو زانيش يو وستنويتيش باوش يو وإستوريو حلاويش حوش ميت شركة واتويش ديبيل بوش أفكم ستارات وشتيتو بوزا موعي Yeah, do ta Marshall. neftok chenadas dehor. Shungini takin wayuk Anglican boda böde اشتوقاش نفتق دهكرت خد تجريز وشغل كkultur geliyor koruyor مولين تصد بخشمش دوت كتارتنك هنزا أوليتش أكواريوم شات دبا شوات إيريش دول شوي كيت بو أكولا برازن ومشق تارين إشكرس ناغين مايتان أتى بسوق تأخرك شو ماشين شات تار بيزنس كيس ناغيت مايتا قار ماشين شجن شتاس خيك أسدول أعطانا بيزنس مايب أخذ دوت خاك متراكيتي هيك
تا إيميل ده هما ديش بيش نأبرت كولتورات هو تشوشيو تان كولتور دعلو الشوق دوي تاغري دينستوني هو حياة نفتو نو تسير تحلق تاري ليجي تسير تحلق تا كولتورات تسير كولتور خلات تخل إش بشتي دو أبريجين شبات حنشو عشبول إش سن نخل إنسان تاو أبريجين شتوي لسه دو نسوي ريسك كوزك حق تاعي تشدوي نسوي استراخي ريسك ولدات صعب غيل ويتر دي قالوا نت أدم ديوت وين نخشي تديوت تجي وين نخشي تعمل توان لسوت توان لوي تديوت نويناخ سيرنو إدي أي بيدي تانكوز جويد يو تات إجروش كشها يو شورت كشها يو قيوم شها هم شها شوق تان يو بيوتش تا نت أبردون أدمش دو إشتانا إن ذا تيفليزات يوك تار حشك السنت أرابش أبرجين سترونت بيتش دي تانا شن أبرو توارا كولتور حشيو كولتوري إيه أو قربو إشتي بروباغندا تياك نتار وي كولتورين قالوا قري هو غارال أتيقاتي هو كولتوريو هو بشيم كولتور تاريها مايات تاري دين سنين عاقايتن دول إيكاب دري تشدي تصد بيسا تريد قدر ماتسوني سول حلقة ما يجي زعيوش هون دالشا سليم بايومر ويتارويتشو تيجا جكتي نجو تار بين بوستنا بوبو تيجر تار حيوتشا خمشتو شابا إستوري قرآن إشتحدوخش مدايز تار تيادش متبولي شون دالش بيجي دوغا بيشبوت هر ميشر والله شادلنا نسمة لويت عن متدوغي تنديرة إبراهيم ريتوالي أزيويو أولشك سارة إشي غوكش أغدا يتنايو أتن إيدي باتكينو تينجا عمرو باغ إبراهيم ريتوالي تيوي هوق أتن ريتوالي هوق مايي قيتو عن ساد شو سيروزنا خما دي ووكنج حاش دو مزدلفة بيس يقر بروست إتسا إستير البيس يقشو أدوغا خدال ميرشاق قيتو شو ميرشاق خدال إجودو أكا أبادنا إبراهيمس إذا ما دايش أوخم نو إجيم دو أب إجيم غلس تقول ماتش تن يوش أوصل إجيم غلس نيبانياتنا دو تجا أو قلت خينا أبارات تاع صورتنا نو ترى صورتنا ات كافش تر مالوش كافش بعد قد مشغولات ودي ار سي ار نو تاشين يا متينا كاب متينا تار بريجي عادو إباش دقينا هو قارا لو تعلق بيك يومينا بروس أدمن جيد نتارا أبش تلاحت يشتغلق إن تجو سويشن خميو هاردو بوش يوم يشتغل أو كان بيزنس يز بيزنس دوي تيجي خما مدات البيزنس ير حدول ديال حدوش دوي أتغانا إن جوا بيزنس يكتر ماشي نشخيح كري برج العرب اتشا إشيري دوغا أكواريوم شري أكواريوم شقي ما يتسرش خلمك اتشا تشيري دوغ دقي دوي أكولا ونا عندنك من عندنك مصر كيبر تشيري ناخ اتشوبيوش ناغتان سيفيليزاتيا حا أقتول شو هاي كنت تقع شيء أمشي شيء أخش خلش تان تقول نتار يشو بروباغندا مويو كاكبوت أتساقر وين بيغل حيوغ ريال رستا دايش شين تقدش لا تشحا أدمن ليش بوش ذات إشت إجوكتش نالوش بوش إشت أتكافش نالوش بوش استوبا شعبو ميت شعبلا بي إش داسا إذا شت ما عنده شمدشن أديك دو تناخ بي بغنا إشت تيجي تر حلقة ولا جمت خول أخوقا خلطة دوي يخون أوغ أخرت زناتش ما تكل بش موي وجهين تو أول ما بي عبت إيشين وأنت جيزل وشو إيش دوغو ورديردو هون وجه أوتوريتيت خلي إيش تايوش تا بيزنس بروباغندا يتيجي سيريوزنا دوي تاري حشل تاجر حاصل شغو هنزا أبريجينش بوتش تاع الناخ بيوت تاع عدم تاع كزيك أدم خلي شو نبرم كزجا هو تاتسما هو تاتسم حقته أخان خيني يا الجناحة مسانا متدلي كزجنش إتقله يوتين إيه يقولك أكبوت إشيوال لك واحد سو بريدو متنسن دادويت سانقا يهم مسألة باخشناس تندري كزج نتندل إتهم نتندري تودين دري عليه آخر استدولة دوي إشتحدوش هو غيري إكاب دلي بوغ أزيغو طاقة سليم بايمر وشا تيغاخل محمد خلاوات
أقتل حلويش مخلي إيش تحيس دو تساري قيتشو أهين شاشي حيات دو التربيز نهت دو تاجر حيات دو كبوت شينا إيش تعدلنا درت خار إيش دا ترى دو آدم في مروي عندين درار بوش شاش بيتش بوش هيتسي بوش حلقة بوش إبيتش تعد عبوش بوش دات أتغنا إن ذا بيريبيسات دين دو ألشي دات بوش إتسا بيتش بوش إيش إن ذا بعدك حاجة حوصلوش تديك أويليلوش هو أنا صار بو بيشيري جوحا جبرائيل الملك دير وإملت إنغيت ميتاني ملت ديك ملت أو خذ يشتر سنتاني تقر حدي يعني خيل شوان تعام دعدا عدي أنا خلج هار قيري ولا بدت سنخ وإمو خل اشتخلام متخله أقبيت جناح ميش وانا حنت وانا حاد عويق قدا دالش دا حاويق ها أميناي أيوك حمودة نتسني هو ديتن ديتن سنتاني ببرتت دينتو هو قشاء ديش مدريتن خس قيرات سويش موسى فيمر ما تقير ولا شيء دون وسنا لامتي حول اتكل يوتشي حول دا قيرات لوش نرمال نشا دقيقا تدا سدا الامواني هو غير نقدوق ايش دا توارديتك يهودو يبيش وات ده يبيش وات يخلم بي تن اس نقبو خلادو يغو باس جبرائيل الملك دي يخسخل ديشدو يقينغيت ميخل ديشدو شادرقي يقيل رويخا قولنشن قير توليتا مصر آوينا هم دا ديش مدايتن هو قاحتنجا ديش بوغ او ديش هاتسخا هو ديش ديسو إذا مدايت عني بنيات يغو ديش بوغ وهو ديش حاول شو ما دات بروست ديش بوغ قيتشو حاول شو ما دات ديش وخو ديش وخو ديش بوش خذوا إيش أقول لك إنه أسا ديش أولي نهون تايدقا مولات نار عادة والبيت داوة أنا أكرويت من داوة دالة جويشة وقع دخل وهو اللي بوش أوزوش ملتامش نمدو خايشني أولي ديل دادو اتي داول والقيقيني توشا أوليج وهي إمو خلو خم دوكي هون ديلر دولم إيش خلو متخلي خليش مياتي أتارا when ich pipati sinok tar oili riat tandaga dordات سؤال أواو أنا دورا قداوي جا ميش ويجتوا جبرائيل الملك تويجتوا سوي قدر ميش ويجتوا شيء دو حال يرجع نقد داوي جا دو كناخم بيش تامش ديتان سانت أبي جتانا دينا إيش تبار يخلا وش خلا بوشه ده الشيء نقطة هيا ويلسا ابرا عامز دعواته Schiller полностью. Sen sanlar şu abusa uklar şu abu. Maşa bu şu mesela. مارشو مارشو يكيل جمال انك مارشو اذا بلع وشي تسوي شوش غدو فلوسها تقدر قياس البوش كتو فرق سو İban kasir büyütük doşyat boş. Yokumum tabi. أنت شوف إن شاء الله غني كلية يمكن وش واتري حجين ما سمني نخش حاش يكوي سراد ينشر اروق في دي كان قاوتي وش وش مواد ثاني ساعتي اسمه شيء وش خواطة أنا أتفكر شيء أدوات سبعة بيل شوي. شو понятно так بيحكي له إبرا الجمهور كارتر بريك يا شيت يا جرانيزا كاجد كارتر شو صول ده Свободeš sam, ali pokušenje na radio tjahsakuli da kakveški pokušenje Josmani primoj открытый акции мунцеля лей نقول قولش بوس دقائق شيخ باتور بيقدر والله الوقت يسيب وشنادا يزعلوا بيها ده والله يلزق وش بريمو ده أول شو ده أول
تا ديريجور وقت كاستم خلقصو تنسوي تخات كاستم تاري برجع أرابي نقوات يجي بالمو أسرو بينك يخلق دون جنقصونا اتن كاستم يوخا ات انجليشان شنو قادات شلابا ما شاء كي 5 سن وي دادان بول بيرش دات تاغا شيناغا شوالي دا تشينش كان جوش كريني من زبامي البوش كاستم وي دوخر حيغا مديت ادور دات إيش ويت شوت يشخلر مديت ليلوش دك دوتك ويدوخر مصدوخ صار تحلك تامتين نوخش شي بسبلاتنا تعلق تا كبيك خلايو شوين يدق عليه لشويقوات برودنيك توم تاجم كبيك شاخشين وقع شينات اوتوريتيت يقنا ويت ازروي كانت ويلج كيم تشين انوي ميلو تو تا شخيش دي خباق شيت ازروي تر داسا لا ايران غازقشن دشت غازقش يقر دوسنا بشاتن اشتا تدرك شو ستاندات يلستن الجميسي تقولي بعدك أرج وي حقش أو قلده خطر دوي تندرت دراك شو قيدون إك أنت تير كوتشو خي أشوتن حلها وجه أرابا أنجليشانسكي كستم يوخا وتاقع أوي بسباتنا أوتسل ليش لا تشحا شين حلغارة أوي كريمي زبامي حالات حد دزل غير شولا بو أوتسل شريلي جيت بلشة وبيرش دات إيش تحكيجين دوهار تندر إيش ديش خلينا قعدات اتر إيولش وقر إيولش هرويناخ متسقي تربط يدات دلات هاسونان السخرس دق دق دنيا سون دور زدر دون سو يوغا تشي تسويش داتا قالوا لي سبعتي إذا بيتشبو إذا خرط دو شاشة ومو حوصا حوسن خمدش او ذكر درقدون شناخر دردك سوناخر دري ويتعي ناخر دردك وعيغات دوج استقيسن ليلوش دقويتار مدار الجدات تشين شمبرانش وربوش ويخيتيت داختان ويخيت بقداتشن ديلا دات بقدات ويت انا وي بروست دتوت انا دون اشنا خلقوي هند از عربش بويزن شخينا از انجليشان شناتان وبشيم دون دعبول نخبوش اتا ات بريودا تيت ادو غرتي داس وي خزني خسن يوق وي تيليزاتيوش انسش يمغردوتي خوش دات شيچوي بالو يودو خوش استعين دول نخدول تن حدوش دول وي هو دادا يغنيا دات اتسلم ويك دادك شتغل ويقام داتي قوش دات حلق دادق تدوش اتحوب ادوكش دو بيد بو تشودوش دون دادق دات شنا كريني زبامش يقوم دزل موت دو هيت سلام تومر انجليشان ودوش دقه وين قي حلقي خوش مدوي شيچوش بالوش مدات دمدات وي ويزبا مبا سويش يزود نص سچور ماي ناش человек تنبيرش يا سوش دا لا يا خيوتن خانش يدعوا تنديم تاخوت ويش ولا سي بيش موديسن ايش ديزا دوش справедливо خلويزر وش دون تعبوا ويش موسى ايش عامين حدين مدوس نقش قام يقر موسى صار اماوي цивилизация ما يوجا конкретно خلما يزر هو نيتين زيونيا ولدو اسخين دا تعدقوا ويقام دون تيجي ويشي شوي وبردك لي لورين وعودلش دو انسيش دو هر فدو دمونا والله اويلي تشت اوكس دات وانا ناحق دولش مبرال مو خلو التليفون كريان ما يوق بروبلم بيناتهم صاد بيدن هم بيدن هم ديچنا لادو در حالو صدر شتا هم دي توم سيد مو ويك داتي قوش تقصر ويونيا هار باكستان محبش انجليشانش بويوز سديار باش دات مليل ديار باش اتس انجليشان شيخ بقى بي عربلوش اتس امريكان شيخ بيش اتس فرنسوي شيخ بيش اوي هم يوتسم شنا تعلق تشتين ستيسي امريكان سوانا تانت او ولا الانجليشان سوانا لقنق سوانا اوي دغنا اوين خغل خما تغلط بسن بول دوزش قد عبوك شبو يخلق وين انزيت اقبريوت عربلو شبا وعربلو شونخ ما شاء الله ان شاء الله تبارك الله بوش دات
So بعدين وين محت ما بو إيش تصير سنوين بيلبول تصير محت هون بو والله ده بارزن بقى قول ما على تدري اللي مش مراح جو خزنا احتنا خلاص جو خز وعليوش إذا ميلس نمرو تاندين قاش ما باكد مش ما زندري وعبيش هذا يهم الميلس ما خز خياطة بتسا ما ديك ده شو بيحكي على حاجة ويحكي لهم شات شرع ده بقى يشوش كان ريز غير ما بوش هذا ها جو خزهم ده Marshall Thomas. ما شو Selvan hok. Германия, короче, цанне, цхабарды, чусу, цанах, чеченц. Собах сюг. Кудинен, тя, хардине, короче, ё цомю. Эхартен, кетчуал виз, бах. Та аз бах, ну, та хо хайбеш на цан чуах, та хусам квартир, та хо تعرتان صحم دي تصديز عالج ها إشت أويلي مكشتات صنتان الله يازن رزق دو بيري أويلي مكشتات صنباخ Dag de Europese borstu Allah wa ishadak bol ishtfiyetshut dual soort chitota ayat du so bol konta do war khudiyashu khache Germania вообще itsel busol khalcha Allah wa uyerin ma wi Allah wa ta'ala ushba chur ara khundula جيمول حوالي هند حوالي خذا نيتو داتسن بوجل شتو ما توشو سوخنا أفغانستان يما يا تري هند بوجل شتو الله توشل چش داتسوالو كيف ده زبده زبده خلي حاجة إيش أصلا ما ده ستوقي في الشتير ستوقع ما يصير فهم أصلا سوى تذكر ومستوى حدودنا نحكيلوت عن مشوار داس بس بيزيان شغلوت عن مشوار داس ودنا نحكي سان سوى تصير الله إزبرات دين يقر أربع خارجن تان يبقى إزبرات بين قريشيش يبقى موايتنا إيش بدنا هو إزبرات من باتش ما بيجوز بدير نقطعنا نحكيلوت عن مشوار داس الله وبرنامج قناة بريميرية صارنا بو القلوة دا مودنا دايش بوز القلوة جاهلية اللي شلق ويديش انت عدالي ويتشي اشتعدال موجود داتا بوش شيء حيقل ثاني شيء ثاني وعنيز مش نسدين هيتو دال بوطي بوش تناحت بوش هيتو قيتش دنيا بيشتي زدري عبا نسيلي تيشت بوش ليال تجاهليش مغلي ويديش ليال هوش بوش Sunday, короче, хан, هوش ليه هوش هو خليه هوش ليه هوش هو خليه هوش تقول يلهوش هو أورمع دازات زعوش نتنا بيخلوش من أسمى ما ويلش سراب وش دوت من ده تنسى خليت بلام باتي Не спать. Сан книги она, шунцая на книг. Сан книги на Аллах. Siglar وين siglar شو أحسن مش بوصل ستيني تحافش دو تون تري همش دقاخا تري نوخشي همش دوي تحافش دو قيتا تون كنيجي وشيات بيمر وچنات والله تا كنيجا تحافش دو بس هذه يشتغل شغل أنا وصلت تشتري شو حالات شتاي لبسي خود شتاي في ساتلت ويلشوف يازن أوران شتاي بوش هيدا نفسه مالك بس هذه يشتغل شغل تقعد دوشين مهاجن خليه يشتغل هارفيل شغل في ساتلت شيء ساتلت دالش تعمل هو تاع كران دول تعمل يازن دول خلي شوي بوتنسي كاستو مو يازن شيء يشكي بر قام أبرولات إيش تخم يازن هو
čitajo boš, izin huluksu, už toma je en majate, oran doš den, madaci mali, oran prišel s honerding angela, madaci, aš to event haduć vodu, haru me hokmete, ait de en boš, tun kverče doš, vata baš. A čitać što čitaj, alo, 29, a yakal huma iza iznizi, a hu čitać ti bahat votin, gališ? Шаш, и ясный, гдуцу, да я знаться, ведь масайт ответ продукция, оправдание. Масайт, и штатер бомж. Yani oran bu alıştırdılar işte o ayasın tak ne gibi maç işte snis Boston boşu kasa deş ne şey evet arkadaşlar bu anval şey ne yani açlıysan olmuş mu değil ya zıgılar tam muhatırırsın yapayamar o zaman opşe tam o yazsın tam yapayamarsa yazın ya guanda bolçerse yazın eventual oldu apeyse atletler çare tam ithalif و تعورت بازنه 110 килограмм весил, уже был так. Это, представляешь, каждый семья 110 килограмм весил, ورق الله ليه بظلم это الله это ورق الله это 500 лет дош حاجة вообще ورан да шагал шаду я дош целый просто ورан إذا كان دوت سем 37 видов так раньше что حاجة это دوتاhan 100 лет назад я знаю Pendat, ma pojmar ozana, ja znam, pojmar veću da 200 let, da će pa abuaris, al din ošto je hada, 200 let. عيسى بايمر كنيكتينا موسى بايمر كنيكتينا قبوش بايمر كنيكتينا Ja zvo hošo čovjeku ne da ba. يا تنو ما خيت يشتغلج تنت حرك شو دي تنتار هما خيت عائلته ما خيت يشمعياته Sona khayatash dosh. San meg shmadu oni sonen dat ti huma khayt meg. San ay shtada kha meg gazo da di en bosh. Prestade gazo da di en hu qam yaldo. Prestade Allah yukhda itlushta waqda. Prestade Allah ay dat gazo da di en so da di lekhe. ماشي الله جازا تنسودا دا اتنين شاين تدي دا موضوع حاجة وصابة ده شو جاز ودا دار يو دقع تغاشن يو بايمر يو قال هو اشتغل يا أصحاب جدكم من التدين يو قال مقشتا وقت جاز دا اتنين ايه جو мушрики, кафировые. Логика нельзя, логика ислама нельзя обсуждать вообще. Логика аяк. Подчиняйтесь, все. Шагда аяла где? نصون изначально хамадаэта деш маля мунда священный маду иш дешита, пожалуйста. Изначально диза. Аяр язы. Дал дать на аяр поймару аяр келвет. Вот أين إيش نجاز يا خايا عجل بايا إيش تاخذ تربونا توبة توبة إيش تاخذ شوكل شاور يوم бизнес будет возрастать и топ больше будет. أنت بطنا شتيش البات Redu tam da Musliman prediraca dokaz kami. Musliman da грязными мозгами выкидывает, да,
هذا إيبان كسر ترش داخل الناس تشناها نيش فاكيش خيدواش بو كسر تسيرش بس بو فاكيش خيدواش لا والله ده بو بس اللي شو كنال شو فاكيش خيدواش بو كسر بوصلنا بسنا بس ليش أن تقول بس شو يعني ديستان عزامنا هو Представь, بس Инсал, десятки тысяч на кассиру один дол тапсира. Хинца, короче, жук-то хиллал, гучвехты. فاكيش خيدواش بو كسر هذا ده بول بو ده زين ده تون بس ده بو صوت زي ما هو يخواتنا 100% ريز وات تونسو ديك ما هاي تونسو ده لا انت شو حيقل دوش قال نيرين سولق خودرا دا سائل مثلا اشتان قات ادمش تام اول دلا شا اش لور دي شرع منا اشت ادم تونغ شو جناتن هو ده شور ميجر دا خودرا دلا اس اشت ادم جين داس دا دونا اشت مشي وما يرتنا دا ديكر دو وقو قات خودر شا اشت جرزو مشي ير دنيا قلن دولهم ديش كما دا جو حتى يقو خلدرتون اوش دايجر ديك دو اوش تقول هودر اولي اس دو سو اباغر دو شو اباغر بوشم درا ان بار انا هودرا ابايدنم درا ادمن شا ادويش ايرا وين اولي خلق شعوان هاي قد سدل ليرا ابايدن ما متدنا اولي ما خليتيغا افرس او خبرش دوش اينقا دونا عجل جان سو ادمش تو دنا عجل دوشو ديش كدا ادمش تصديقا هم دنا دوشو كيم دنا دوشو شو جين دوشو اوشا جاغو شو الحاج تليفون لنا اوشا حقيقة تصدق ليرا واخدنا بس ايش مش ليش عشوار قصة إيه ما بس هوك تقعدات يعامج ويليش دو comando al noche kam dat it's a comando جو داخل خارج المحتز داخل بس يعني so bizmos da fish ta tyr شغله kondo شالهن ما دوش ما في فونكس قبل شان ما دوش ادق بناية تليفون تاعي انا ده ما يقول بودا كروتي مساقا خاتنا جت توك تريكس تجي انا ده شو شالهن خاتنا ودوش هم تليجرام شبو ودو صباح وين وذات الشات يوتيوب شو قلت بي شو يعني تليجرام شو غير شو باهو يسا شاوي قدو اوشي شتا قوش كجيما تيشن بك هارو ودوش كهمي عربوهم وشالي بيوخم دو جات بيو شاوي إبي قدوشهم دات باخشم Sortiert, ne, 100, seine Chama تجديد ما زود عبو إموال اشتخن سباق نوع قوم بريستا دي الله وشيء ده قوم إنت واحد عندك اسمه شو يا كان شو عبو شو أنا شو تبعجلك شو بون تقدر شو كتير شو صدق كروش أنا أبدوشن أنا أبدوشن أنا أبدوشن إتوي بقى شارك قوم إتعدي سباقش بريستا دي الله شو خيركش هنزي وقومه غاز قي بوقت الله بوقت شادل وما دو تشدو ألم عم دو ديل دا تقوم يا شو خير كشين الله شو بوتين يا شو روسيا شو مصر شو خير مال نشيبو يا شغله هو تيجي شيات بس هذا السيلا عم دو عم مدال مدلي ده وين تبوغي ناخ كايد رازني يلشكر بو ناخ ناري اور يلتا بشتي ويش تق خلقسا يرجل في نقصة إنسان سورونو ناخ أخ أتس 100% دوت تليجرام تو لاريا شيبا وسا أوكي باستو دي تليجرام تو سيزان حق هو بيجي بعضك بعض ما بي دهم ده سندالة شو دوا ديش بس بي أبو أربعة ديت دقة دوا
دقا لازم دوم دات حسن صعب ما تقول بعد شيء أتو شيء أحتقول وقارن شيء وضعنا وكاش ده شوية براد بوش أتوقع شيء شغل شوية İber daldari şveçarisın dudi şiçaleri yok şey o da iyi oldu. Primat yaş datsın. زودي شداع زودي بو الله وخذ عقل ايش كم خان شو وقت بريمير ما يشري باتيه شو إذا ما ديزي تبقى عم زودي قاعد على شر اشتغل يزر ما فشل باتو ناحية تاع خلي باتيه زون وجو بس إن شاء الله بس باتشاه بوش بالتحتش ما تتلاقي إذا هو تستقع خين دق دي يصير ناحية الله هو بو زودي إيش هو دوني بيحكموش وزودي بو هل نيش ويا شو بو يوقع فزدادي وخاف هوبرد وزعنيس ومش عجوشن حتى ما ننسى ان توش تقدحوا تدوت مخيتش بانشنا وشدري واش بوس دو وباتشا مقصة يالك الدنيا وانما ان ابرت تيك شيوش تقع اخوات وغيات شيات نخرنا يريل شيات يدا No просто указания мои Лубянки. Har bitit просто nach عاد وعلي ما عودوا إنه جالسش خلي 30 يورو في عادي في شريعة ديل بوش مياليك دبيل شيء nach بو إيه أنا في شوش ويصح بيرو تام لما بلن ويصح وين وقاعدين دولهم ده يفرست شامدر حياة فيهم هو في ادم ارد هذا شو هو وين يبقى وعد اللي يهم دوي بيرو تام لما بلن دولهم دوي وين تيجي عنده يتم توتشنا حياة هذا نقطة هنا يا باكر يا باكر ده إمتى سي ها ده رأيته شو قاعدين تدلير شو يتقعد يكون هنا فكر قدم ما قد حياة ليه دي دي شيء كويس ما ايدو سدحت بيجو يعني يتقوم بشورى تيجي رجيش ما بيسا نقدو قدم حيل çoğu جدا hayal dolçuna çoğu bu. Son der asin tarnaq batsa Deutsch bular şeri patlezi. En çoğu bu akki çok ansel galuş dol ziyediç sosayqa qoma waqt što hulso. تعمل إثبات شو كم يلدي شاسل هانسا شيء كدو تعمل إثبات سيادة Marş doğal, delir salam marşal kurşun. ما Hele شو maşallah هو maşallah. Arşo. Merşe doş, ardağ dalar khulil ve. Сих диешту, диешту из обязательно. Напоминать, да диешту из Исялхан. И первый то он добавил أثناء يقيم بيحكي إشادك هم دوتسوك دين ويش государство وعاقواسين خوش شاي بريزيدنت شاويق رول خوي ناقوستي شاويق وحكا ويحكين يوروبي حق بيحكين تاق شاي ديسين شوي ميخ شوي شاي تعبول ناخ يخشى تعبانين اس يوروبي أعزلو يا قيسارة يتخنا يعزلو مش استيخرجتنا ليلش بوش يوش ديمقراطي وخيري يتعلق ساعة وول ساعة إخواتنا وول والله واصلت يا تصير ديت بو بوشما دات قلت له شيء الله ويتسارى شريعة ويتسارى ستاح كل شيء يحكم بات سنة يخلى بات دال مؤخرة بات سنة تانا وقت من سوول اسوي دال اسوي دال نسلين خير دورة إدما در إناه قوش بوخش بو قانا قوش بو سردينك قوش دو قردوش دو دقة نايزم تهنا وديش ديش دو ديش دو هم مش مل نحبو وينوخش موات بيش بلاح سيرونو نحباسيش تاني بوخش باسيش تاني بيت تحهم صديق سار يو بحتريات صديق دوق اسوما تاع هودي سار وقت قي اتشرح نوخشي ميشح يحكى عن بوش ويتسي تيتسار ميشح يحكى عن بوش شق دولي يا انجلع دولي يا فرنسا دولي يا يوروبا دولي ميشح دولي ميشح قيتي تسار شاش نحضر دات شاي نوخشي قامة ايش درع ملل المتع بيغديش دوي ملل المتع تعيوش نخشي وينا دحسون ديل اعز دولا دوي تشامباش دولا دوي تيك توك يوي ايش دات نوخشي موات بيوش دات ازودري
يبيو مات بيش دات يمس ديزنير مس ليلينير أدعكيغو داخش تسال دينهم دوكر شالي قدات داخل تسال دينا أغلي دعدير زيش دوكيس هندو ياش دات وين ما هايزة دات مشر حدوغشتو أحوش تسال بوخبل باس حاري ويني بأخير دات أحوش بوخبل بس يعني ميلو مالا صح بيش بو يوروبيا بيش بو شاب بيش دات تحقن تورين عاش بو نا تحقن توريش حيوش وخير يكبيش سندل es way dale guch boos boos es way der way zu boos boos guch way bahnish way dat lil washti es bahnish ثاني دار مقرا ويش ديشتر هما تاعها يحكم خربونا صديق بوخ بوي ثم تاعها بالو بوخ بوي ديت الو إتا سبستاي د هقار ايتش دعيش درهم ويش نختشلي ديلش تا ايتش دوش نعدو نختشلي ديلش تا هما دوخش دات اي نختشلا ازي شورش حال دينا دويز هقار إتا شي بوخ بوش أتون تأخيتين وش نح بوش شق بوش بالعاري ها ويا بور داتر إتو من تحت شق بولت دينا داتر خيجا منوش أو بوخلوش موخ بلش أو بوش إي بيش تحكين إي شين لوكش خينا إي بيش خيتا خوش دات شين لاش لابا تلو قيرا إيشا إيت إسكانت دي ترقي عربوي جوش بوشون شيخ مايخش جوش باتشن ده تبوش دول دين دوشون فراك شيخ اق فرنش شيخ ات تاريخ تربل غيرش دات شو بوزو دبوش بش دات سرديني ميل داقن دات مسكلي تاني غيلن تاني بوخش بو اش دات شي دقويش بو تير زودري دقويش بو تير بيرش دقويش بو مو خير دوال إذا سرنيك دمان يجي هم دات تا أتصل برش دوش درهم تيلات وينوشي قام ليلي يشياتر وقحتوش خلا داتر تون ديلي ويش سميت عدات ويدقي دي دقي ديش خلق هيتساسا ويش نوشي لي أدمال دويقا يدوشا دويقا دقي يحشاني وي تقلي ختنا مدات إصدار عالخا يعاش يخت ترمدات أتاق إز كيشر هم حالات أردوش وان قوش داتسر مل أعز دولي وي مل تشامبواتش دولي وي مل بورش داتش دولي وي زودرش حالخا يجرش حالخا ويجرش حالخا شيشواش حالخا لولخواش حالخا قيش قومش نيغ ناخن حالخا كيزي خلوي دات ويش هم انتع دليل يشوش دروي هيتساس يحكام خليروان ملخش وني تدي شي دات ويش هم انتع شقا دوليروي اعز دوليروي ويش اعز بأخيروي نا طانا خاديس والمس سانا دات إيزي باي دات وين وين دل قيوما دات قدقي همش دات نو تاج حاش دات وين دل اوند دقندو ودقي داديز ويش يلي الأضمن لها نخشل يردوسنا أضمن لا يردوسنا دقي داديز وين الدقي ديش دات ملي المتع ديزي آلا ديزي ديزر آلر دوسو قيتا ديزيز هيتسا قيتا نيريزا ليلا دي نيريزا تانا ليل واش خردويزا كيز خردو ليل واش ديغا دار مقنا استاح حيق القوشر دوي اسويش ديلخ تيشر حلقة داقن و اردو العدات يحكى عن خربوشن وين تساتس خلشن وي يعارش ختل تونت تويش شاني تن ليش داتشن وي تن ورتور شيشن وي ديلينا يا الله هنا اس الله هن شوغن بيز ليش نو وي ديلينا مسويش ليش مش حالدات تنجح تنا شي ورتور شي شاقلن در همنا بوسور دايتوك غارن بيت دي تندل وي نوخشي قلتر ورتور شخليو دارم ديجني كردوان ويش ما تحقق دولة تانجي لدوات ويش غلقش عمود يز ويش نوخشل أدمر بوش در هما يو تدحكا ديز تو مال يحقان بو حوصة ديز بقبنا يتساس خلق واني تهنا استدحك يعني
يحكم بوش خزدوش توشدوش ليلخوش نخل دعور دقوة دار مقلع ده هاي بيت كيول ديريز خليش من دورنا لا الموضوع ودوك شيك ويات وهم أنت يوصل شوية أنا أخر ذات يا أخي وما يتقبل سنزوان يوشادو أعمى خاص شو بنوع مش سيانك قاتشنا سيانك عدالين أنا سو بويا شوالي إذا سويا بويا خما خلي سو الله مواستر خلي سو تعندين لوي شويك خلي تعنهم نعتوي شويك خلي سو إسياني شو خايم زويداش وعدلندل هم داش سنتندل شو تيارش نخش حيقي لا ممنوعش موافقش ما الدنيا ميل دواخش عدير زي شو كروش شوي تي شو ناخي ايشو لو نه دايش تان ليلنا جو قعديتا صدي زيارة خيتي اوكي خز دايش بويا بوصل دنداش باكش تيرهما صديت ولا شو اوصل اوكا هر ليلنا را تفضيش يا زنايات هر شو بزنا بويا وتفسير ده لناش البوصة بدنا حد ناش قار بوه عقار يازن وعد من أربعة دقائق هي ده إيش يا ترى الوي هم ده زي ويتوتي تعم ده خات دي أتايش يا إذا عاوزش أسوق تقضي شهر بوه أش بويت خزنا خر بوه لا صبويه بس ده صبويه هم كل شوك سيد إيش هم تخوي تنا وصبر ده هي صخو ده ويشو سياخ مية بويهم ها ایت تادهشان رد وقت دایالی دعوت با مرج خوبه حالا گم ما تبو دعوان عایت خالد و عایشی چه یالی عای دید دعوان ده سیگار دیتا آقا نوچه کم مدو حاول تادهش دینه بعد دو عقیت بابا بویش بینم اصل هیچ مدت ایتا نوچه تا بوی عادت دیتا دوست تا گرگل بخرم بوش بول مرلی آخر وشو دوشو غاية عزوزي نانس واخر وبيدش لعايشش معايش انسان مرئي اكتر اوكي سان تعبوير شوت ويل نشوت دوغتن عايشتن عايشش خيتر يدش ليه يبقش ذات نو يحقق لنتن عزودا ينتن بيزل بي انر مالنا دوال بوصل أسي إير ذات بوت أش تلاقي أوليتر ذات أش نوخ شو بوت عن كنت تجي قبل دويتر ذات أش قرد قومك أوليتر ذات يا أوليتر ذات أش بوقس شكاش غورو بوقس شايتون ده على وين الدنيا شت الله وقت شت الدنيا دوي شت الله شت وقت دير وقت ده الموضوع إتير إتير إدوش دول هم شات هم شداس دوش دول تعوالي عبولوش سوما داس حيدل ده حاج أتصل داس دزخل هم دوي شيشيس ديك جرجر ناس ديك داس هم دقدوخش بول داس دقدو ايش بول ايش هم نخر بوشين هم داس دقدا ايتر داس شيشيس دول داجي هنس ويناق واستي يش وشتي ملچوخ توشخي تاع يش دلا يالو أتصل چوخ خلدقوي هم داتي يصير دقمو دور دو أتصل برش دوش دول هم دات يصير الله ثاني دقدو اي شوتيه يموخر دو ناس طلق برش دوش دول هم مرقيتش هم دقدوش يديت دات يأتصل برش دوش كيزي دات علي ليه كاتشتو وديسان داس بلوت ناتشتو وديسان سو دا دي بوش دا عدلو قويرو مدر دول بوش داس قحط نشيش مدر دول دار مقلع ويشا قادر داس ونوقع داس ويش بوخ بوش ناخدو داس إتير إمسكومش داس الدقوة النشيات سير اسكيبر وقوة الليري وقوة الليري بوش داس شين تومي عدق قليل وش داس عاشل أتصل مسك دقوة لي نوحشيشن خريات خليلا دات سون ديت ياخر دو إتين ويلي لاحا دات خلا دويس نو هرش هر ورش دوي سون دل دقايت ديسان شتوا يز خليف دات سوداي دي بوش شتوا يز حوالو قيبوش عاقو شلوختا جورد أنو يلا غاتل اشتواخ وش تعديق از همشتويش دي وش ناخدو الله واتشت الله مالك شداتشو شو نيسو انت هذا العادو اللي وقع جول حوس خوي
ناخش دايش كر خدال وصلهم خليلن ويدايش ذيل ريز غروج خو وعدلن دعبانش هيك خو بويا خليلن خدايش متعجن شون خدايش تاع وصلهم جا قومي وعليل ديتن يليلن يقابل دين وصلهم هيك شو خو الغيات خدايشن بوقو عدت بو خدايش هم شاجريز دات تتعيه شاش عدت دايول وانت معمى بيات قديش هم بيحضر يعني نيرديش بويخ هر وصلهم صندر يعني قديش اوش بيح بويتر بات ديل وزلور بيح بويتر بات الدنيا شوت دلات عدل دوبو شنتير يتشو ويلو بويتشا اوح خويش ده اوخشو بوش خليد كسر خان دايش واتسو شو هيك عدلش انا اوح خوش والدنيا نزيو تحت بو شاش دو بوي ناخش بيشو يخون انت عشيخ وكيف يرشان اه دنيا مصو ماتي دوك شويه خدوا يتستعجوا ايش يد شو بقول شو نيس دعك واغرو ويخاطر درس وطوام بالي بلني عيني نلو بلني تاعي تبلني تيروني بوتع صنادق خايتا اش او نكومي دوسون ها علن وات بلنيش راح تعلن وبشي علن وات يتوقع شي باي بلنيش يزنا باي وات وشت مو يردع اريانس لول خوش شيش ناخ شوش لول حاجة ناخر بوش حاخر وتجاه قبيك خلو اشت مسارة تغن عالم وصل اشت وقع جنير دوقع جنير اشت da ist der Roshi, Jäger Lust, das Roshi, Döschner, doch wo Inochi, Moch, Boka, Bats, der Arenze, Rusti, Lella, Doya, Jäger Nachtze, Lella, Doya, Doku, Wain Haatze, Schwisch, Jäger Nachtze, da Kiego, der Schicht mehr Schlacher, Doya, Mitchell, Wari, Mu, Wari, Mitch, Lelli, Ishi, Mars, Horst, Связанные дела. Вещи тунсхуаш связанные дела, что хулкуя и хунш да цаоши взаимосвязанные ду, что больницы оценить свой лосо, it's вокручи бой больниц, каюзи не отцу. Я следующий, да. انتي روال ديك دوتا بيك ما بيك انتي الو الغندير صدالان نشكل ديو شغل الليسو وارغو شيخ همانتي مخوات بوش دين صوتاقيت موخ الحاهم واح واس حدايش دو تعاوني دي تعوبشت دابل نخبو لتروي تحول حوطوني دي جيش في قرون اتسأل يتا حدايش قال جهلي ليلين ذكر دي أشباش شنادي بيتش نقد بويجبون الله هو قرويش جو يوزونون تان الله نوشست ويبو ذكر بس تعدي تسيش ليتني هو يديش حداش دو هم نوشست ويو انت تشتري استلت وذات او اخر وش يقدع هم نوشست ويات يتا هوكا انت ترسع تشتري استلت بنات غير استوري او نوشي قوم استوري مياليو دو دا واي Eto tahcunde новшество за тонсу архаен идеологию. Это аморальный, грязный, языческий культ арбоши. А охоха тадель тия далее шун митченшен удобно долчен аш поемор шу шен тия далее шен лил воши но туобог ас ох хадал доя сентанте летекш я шакан лекции نه تيجا مودو خاون ها توزا مشوال تيجا مودو نلچه هولا باش تنگو تا ششتی هم ده شله جو короче هم دو اس احد ورزين تنا ولتي شير شو تسين لبيك اللهم لبيك باش تد ايش تو قالوا ده هي بلاليك ماشي بلاليك روسكا ياليك إبراهيم خليف شوشين خوات تدرس أخشاب بولشاك سخات تدوسا شون موخ الخية ستصقول لي تسمن интересно ваше мнение насчет этого. Инцара
حجلوش شيشن مرئي قراءة جيرشنا مرلي خز دات محرم باتش all إن خيرنا بوك سنم دوي تاخ أوكي استغلاسنا سيت لوجيكي تاخ وين نوخشو عدو عيدل دات ديكنا غونك أصابنا غونك دي أوتيل تشتغلنا أستال يوم در تاخ إذا محرم باتش تال إذا غونك دي أوتيل يستل شان دولش دوي it's logic لا ديوش بايس Qatun izwata ver ve izu qatun khilwish tun smatrashi wata obsheta awbatsa et khuza netoshto was nus yot chuish shwat Ne azbogum idat im khawen masan zbog te logiki ladiot gerges shitzoyta mara ya chuwar ishma mishatsa ol gudu mahram bat nachtun der megstat solta azbot achtun der ishtikhil gonak gerishna shitzoy kholarish merchoy kholarish khinak kholari devesh besh kholarish nenush besh kholarish tan gonak ti ot delch tan go es شو اسمه معهم ده شناخه يستوال شو سؤال بايس ميتشنج لديو 100% عدوتينا خباقة استعوات إدو أوجر ونوخش أيدل دويتا بوغبولش أيدل دوغوش بو إناتا يستدالش تاك هونك جرجل وشنوقر وشادو جرجل وخاد وشنوقر هم خزقان يالديش بول جرجل وشدادو شنوقر ترجن مارشا وغل ديك زميتي ترى إذا تاق غوشي تخيتر وبشي تعني ودوخش داس تاقساني حديش دلهمانسا يا عدل يا قيش تعني ودوخش داس غوشي تخيتر دوي ساغوشي دوخش دا يشو عاش تخوت يشو عطان واخر اتون باهن كارين باهن دولش دوا لا وطيمنا تخوت يشوها دا ديكي و تدي تشي داس يدعوش خينا دا بشولتي يشوها دا حين تدي ديكي و حين قوات دلشي داس دا حين هونس بيحكين بوش جالوت دا يوش داس تاقسي داتي حين هونس نستلي دات تاقي حبونستو أدمل بوش دول هما إسكوشات يشدو إذا تاقين تسوندي الخير دوقا خير يتعربوا الشيدات غوشي شاش بوصل دو بات تخويتش بات إيش غوشي دا وصل ديش بات إيش ملوك государство и بوصل государство يلا إيش ونشتجات بيش ولا بيش دعت خل إيش كيزي خل تار هروي نخشي بوت إيش نخشي بولي قيمة ده تاريلش أو بوصل بخلغاش بولر ونخشي يتعاو خير كريوك تاقي زي ما سواز ياس أدمل تاقي يأدمل قوالن وال تير الله ولا اس الله هو إشا قوالن دول أدمن غوش يقع خلق تيز باق تاق اس الله وشا قوالنا دوتو أدم تاقي يوش دات باق زي ما سواز خلق دات غوش تاقي غوش جاجر نوش ليلدر إز وبشي دادوق شدو تاقي هو الله خلويز مو خلويز إز تاقيز ويديلز داتكس نو ويديلو إز ديلي نابروت إسوازا خليز حزلو توشات بوخ ويشومنا بالو تاقي وين قاقوش خا وين تشيليتي مي يحكام كلش حد يحكنا دوي ميل خلوة يشي غوشي تخيتين دوي إنسو أزديسا ديتيلز نجيم وقصو تشوجي وقصو ها إيشي غوش كحشي بقينا تار يسيبريخ دول جاجلونش هنزا ليلوش ما بويت سيبريخ خلدول يجاجلونش ليلوش دات إيش غوشي تخوش سغلع غوشي لارن باش سغلع غوشي يجاجلونش ليلوش سغلع ويجت دي دريتر دير دي داتر سويت خاتش تاقي أتسوس بطشور نيخير ما داتر واي يتاقي بيروت وان بولش خينا إشت وينوكع يمرزو تخلع ويش نخشل بوش دول همان تاع أدمل دقس تس أدمل تاع تخلع هو يكتوان باقلور بر دير باتر ووشي تخيتر داسريس دير دري تاقا قير جماعتي ماماتي شريعات الكيغوياش تاقا تسعوشي تيتساقويتش هقير مباقر ووشي دوحكا دوخش ووشي تيش بيخش بيش هر تمسو سنبول نخ أرى بولا تارى يومش كيجينا ويشادش غوشي زدت ديش هنز دامني مومنتا يوروبي حق بيحكنا يوينوخشي كنتي زدوات بيش
وين يبقى بتنشتش عش باسنا تغنا إيش داتس وين قوش داتس ديردو تنا هو خان واخر خو اشت اي كلوبك رزيرت تقول اتش ماتش باخشنا دينا كيك مال حجم يولي تسمنا سقيت يسبو بدو هنا اش خان اورن ساجيرجا شيشن خلال قيشن دالتي ما دا تعوم تي دالتش نوخش عيد لام غدا تدي لاندوسون ما صدحر بوصل دينا معرم ناخ باتسون اش الشان وولس ناخ قيتيو لمنات وتكات اتماسك ويتياتيتا ответственности. Ама Бог ве цер ада ва нохчи рош ишти айдел сахил арш выжить дирмадаться. Рош хина хирба инах дотсал бусудини ладяш. Сундера тагана as Бог ханти далош ну юат акладим öl ay. Orgi çuman öylece taganım marça yakar magoş sahil çaka. Ürena iza dadir devayn. Sulta akinak do yok. Айдел дикца хулqitish ish что оно, эта пропаганда только так и работает. У нас халки и бухбат, а бухубу, айдел, рилк, что из нее, ну, когда айдел, иду и бух да бяхт из халк на халк цахул. Народ все чужие становятся. А вот все чужие уже ты лепишь из этого народа кого угодно. Русские могут одну часть из нашего народа слепить русскими из них сделать, и хирдушун. А другая часть просто станет арабами. Но по-любому, из любого исхода, нохчем хирбат, на хирбат тем йохкарюцар, выглядит будет как чеченцы физически, но поведение, лиларк, олак, и мосома нохча айда, деш, дисан хом шхирдат, из них, но название останется. Ментально. Ментально, да, ментально, воинство, ментально, ногчего, да, ожу, чеченцы какие-то горячие, бог, ментально, скрипно бог, да. Ну, да, и да, что такое, сун, ишь, гой, сун, дера, и цумана, если не дюш, то он чё, дохал верор, не только кучва, чача, холора, аренс, он san dikan wat gonag wat na noch yuqa qech is khabar tastelш is да диез то есть озвучить надо это голосом надо высказать свое несогласие с такими вещами и цадовая noch schriel in цална марка обдешт не чуют хласу гоушца ол и hun ша каждый надеется что кто-то другой за тебя это скажет а цель как цай гладёш хаун ты чувствуешь интуитивно что нах рез бац ладёш и насел ما إذا دوي بقص تخوت هون تخوت боятся, что тебя осудят за это. О, бусобдин олис. Святой корова моей нива из бусобдина. Ишмадати. Танни халм шуай. И хулштат, и хомше. Долштолчен. Хуман сурез ват да ош до окнех. Из бокуд и мерш халадуй. Так ше ламца, ше ölца. А вы и мерш даях кан вегер. Сялган ошка гляш тут кош тад хабар тестела. О, что все соглашаются. Видишь? Санука уга жимна глас, но сел кигинш бу, но сел бех кинш бу. Ас эле вежи ваша сон бех мобил, но сон кёрт шон бадек дизи, ас кёрт шон бадек са нохт садеш дитан рилкш айдал ду. Имелч о бусоб дин до стала садеш ezershka lirin айдал ду ezershka ويديش تعني ناخن وخلقنا شو باتشال يعرش ختم تعمتك بيلقاليشن تيالشن هون تيالا اولي نيوش ايدل شش ليلوش تو شيء ايدل اتبعنا تبول نشون شناخل تبول يوحا تيي نتسير اويتان دعدوقش دو نقرا عالش ده ما نسبو عجيم قونا قينا اشتم در из على что начинает крутить но никто не высказал поддержку кайдышу. И что у состояния войны нах. Тоже маршал. Мы поднимали эту тему как-то. Представь, ты такой идешь, маршал думался, такой идешь, да еще фьючоко, а она оказывается твоя тунна. Представь, короче,
А представь, короче, аялин шичуй, тут ваш свой родной, а шичуй, уже шичуации, ну, то есть, мухоль, ну, схулкли, да, не, тут ночь. Наоборот, ну, тут. استعام دي تشك البرت بيحكم بالله وسبري جرجل لوتس دلا وي ديتي نيني تي قطع دانا عنده أكتر جرجل دو شوي جرجر بولش سون هجمو حلقش نسون جرجر بول مهتس أيوخي تا جرجر سون خاطها شود وشتادوش أتقويش زودي الله جناحا حلو إيش درق تصار أول شيء نقدر دو شيء تيوسع أولي أتقويش زودا تاج يوسوشيو Zeit ihr doch möcht so ich der möcht auch so ach tiga şey sik erim huma deş daha salilş işte gerglodo daha so jim ondo valla şkole wana где-то işte وقل ولل يا باك توش تا يا باك قيج توش دا اتر يا يات لو يزي تنقت ابيست خل شوات سوولش gerger خيش بتاع وليل شتو gerglo شيش ما لا دا سبرا دويزندو دا انا شيء تيجا خلونا gerglo واحد واحد وقته إيش جرجلو دركتها وقعتها بحقيقة سبرها إذا قاد أنا دويتش ورسو إيوه سجرجر تجرس أو ساي شور أدم دولسن لارم ورسة تنتج ناقة بورق سوول ساكن تنجويس تخلر ده لقيت تخلر سوول سنك أنت يستخلا وريانت عتتنا إيش جرجلو مشترك واحد وعشرين حالا يوس ما يوري شنتها شلتان بوي كيجيشان حالا يوس يورك دون أكتر اللير زانو دوشتري إشت شيك تي وسيج إشت وري عتير تا حيز نكتو سميلا جيم وان سون دقم دوغ إنه جيم ورس ومنقيتا إنه إيجرجلو تغنا دوق تغني قعدوي إش بلا حالا إنش بقينش إنه تغني قعدوي إيجرجلو ديسن ويلسا بعض действительно, да, юас ваш регегер муж, да, действительно, да, وإذا أهز داخل да, царь да, чамбаш дاخل да, царь أدمر لساني да, ملا خزر دوش ديكي دوش да, юас ير شي بعندر اسمان да, شي أغون شير إشتا سون من سموه دويز ها سجيمون يجري بقي بو شابش اتغينا سون يا تكير تعبولشانا تسخي نق شماري بيرخشينا إماري بغان شو تحيب ويتكير تا وغيت وخوعيش تأثر تسون ديال إيواس وشير إتا حلق يديش همش درشي آغون شير إتا مل مو إردو إزدات تعني خير دويتيش إسكي بردات خز عادل هما خير دويتيش إردات دستولك خز درويقا عايزة إنت ألبير اسمال حاجة أتا ويتشوعو حي ديت يوتشي ويتشوعو ما نشوفه ده أو خودي تعو وي كنا يوتشي ويتشتن من إصلاح إذا أقر عديس عدات يوم تعصت إبراهيم سعدي سيريزا ألا ليريزا تا إيش تغوشي تشوش إيش يجعل مش ديش تأقل كنشني إتو مو خلوة دات يو دقدوسو دات يكنشني إتو جات إز عبد الرحمن شيشاني هورتسلا قيمة هورتسلا عبد الرحمن شيشاني خويا واخر خويا شي например чинвеши юатан туп энцажла еще вашу гоуша заягал шу будет так быть заягал лучше это что я короче хакантигаю ю чуш ю очень вещи да мелком шушащий андерстан мукулес попуалцу на ой маста персе Хинс, санокшис, как бы, допустить цельного, вы хотите навязать, как будто бы мне так кажется. Вот صابوني حادش الله على قردو الله دينا لقردو حادش да, Ибрахим, пацаны, сюрду, а не надо мне это рассказывать. Аллах, не Аллах. Больше я садас, я كانت نوتي يا لو سكينيش
جينا جينا يهوش ده Definition. سلغن مدر دو ديونوس ده سيدمان ما جودا دي مدر das بقى das ده ما دي انتي ديونوس سيدمان جودا در بيرسر هون دقدو نون داس سنة على عليل دي عن سرع مليل دي بوش داس تاقي سنة ليل واش بش دات دوتي سيشني قداش كحا بريسلي دوت ديش يمجواش يش حاليوش دم دروي دريتر عن استغنى شادق سنة تيدقن اش ديش مدو يتغنى وقشو عديتر وينوخشش كا اش داتر بوش داس نو إشادق إش جيم بيخات يا شو وين نبيزبت يا شو مدو يهمش دات أعز دوقش مدو إس إنز وين نوخشي مبو يدويش بش شيشي ميجر داتي داقينز وين نوخشيش ليلور دات دا ليلور دو قان عيرين دات وجي طبعا ليلورش دات شيء غلغي بات شيء يعني يشتفي سعينا ما ريلوش سلانا اسكانت مديتر دات يوسوش يروي زود يوسيش شي أغوير اتسومان تعدات إماري يوتشغين إماري يوديتsa خوش دات إشتا هم دات نتخنا أفيتسان إماري بيولخش بات إش دات كيرت ناقا بوش غوشا قيتش قيمة دي چند نيش ياتش دات نتخن دما دويز دو سيلان دما داتسي نفاك اتقان عيرين شيالير أفيتسان تال признать дичане да иза юқдер до бажа юқдер до марца қиеттер تعجيم جيم بيغات ما دويتر دات ويا داني إيش تاس نريان دوش دات نريان همش ما دوش دات وان جين دات إيش هذا دات ميجي تفيدل ديرجنا فقط ميز كدام تيتو دين var var da şey oldular sunun temenna masit ta goz şena vasti zu diare suna boz her bu yina her bu son çur sala doş ya Ale, pues juena was boa. ivel wale sen zu hayare na boz so نوخ Som så تشوور både de nachher och som schös. ما يوتش دايلهم نريش ياش ما يريو دعايا إلى ihum wen ساقط yuga لكن no chi yuga ihum mudo proska wale o masara het هو هر دوتش فول دوتش جو إيوي شو قير بويا خليات قير بويا شتوتم إديتي شيات أغارت جلو دنيا داموس مت دوتش تو نوتش هندات سيوا إديت هارم دنا روش إيه نادل وبش ديتا ما ديت بو جنا ديتون لي مج سان هو أبا مج بشوي بيتا مج زدر بيتا مج وذا والحقن على واقع نوتش زدر بوي أبسوش ده شماري شو نشفنت بو